ئەسسالامۇ ئەلەيكۇم، ئەزىز يۇرتداشلىرىم، ئېكران ئالدىدىكى قەدىرلىك كۆرۈرمەنلەر. ھەممىڭلارنىڭ مۇشۇ ۋاقتى خۇش ۋاقىت، تېنىڭلار سالامەت بولغاي. مەن مەغپىرەت كامال. ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ يەنە بىر ئاكادېمىيە سۆھبىتى بىلەن ھۇزۇرۇڭلاردا تۇرۇپتىمىز. ھەممىڭلار خوش كەلدىڭلار. خوش بۇلدۇق. بۈگۈنكى سۆھبەت تېمىمىز ئۇيغۇرلارنىڭ ۋىجدانى، ھەققانىيەت كۈرەشچىسى، پىداكار، قەدىردان ئوغلى ئىلھام توختى ھەققىدە بولىدۇ. بىزگە مەلۇم، ئىلھام توختى 2014-يىلى 1-ئايدا قولغا ئېلىنغان ۋە شۇ يىلى مۇددەتسىز قاماققا ھۆكۈم قىلىنىپ كەتتى. بۇ يىل 23-سېنتەبىردە نەق 7 يىل بولدى. بىز مۇشۇ مۇناسىۋەت بىلەن ئۇيغۇر خەلقىنىڭ پىداكار پەرزەنتى ئىلھام توختى كىم؟ ئىلھام توختىنى ئۇيغۇر خەلقى بىز چۈشەندۇقمۇ، چۈشىنەلىدۇقمۇ؟ ئىلھام توختى نېمە ئۈچۈن ئۆمۈرلۈك قاماققا ھۆكۈم قىلىندى؟ ئىلھام توختىنىڭكى ئىدىيەسى، مەقسىتى زادى نېمىتى دېگەنگە ئوخشاش سوئاللارغا ئازراق بولسىمۇ جاۋاب تېپىش ئۈچۈن بۇ پروگراممىدا ئىلھام توختى ھەققىدە ئىزدەنگەن قىممەتلىك زىيالىيلىرىمىز بىلەن بىر يەرگە جەم بولدۇق. قېنى ئەمسە دىققىتىڭلار بۇ ئاكادېمىيە سۆھبىتىدە بولسۇن. ئالدى بىلەن بۇ پروگراممىمىزغا تەشرىپ قىلىپ، بىزنى سۆيۈندۈرگەن قىممەتلىك مېھمانلىرىمغا رەھمەت ئېيتىمەن ۋە ئۇلارنى سىلەرگە تونۇشتۇراي. ئەنۋەرجان ئەپەندىم، خوش كەلدىڭىز. رەھمەت، خوش بولدۇق. سالام ئەلەيكۇم. ئەنۋەرجان، ئەلەيكۇم سالام. ئەنۋەرجان ئاكىمىزنى ھەممىمىز بىلىمىز. ئۇزۇن يىللارنىڭ ياقى بىزلەر تېخى ئۇيغۇر مەسىلىسى بىلەن تېخى تونۇشمىغان ۋاقىتلىرىمىزدا بەلكى چەت ئەلگە چىقىپ، چەت ئەلدە ئۇيغۇرلارنى تونۇشتۇرۇپ، ياۋروپادا، تۈركىيەدە ياشاپ، ئۇيغۇرلار ئۈچۈن خىزمەت قىلىۋاتقان بىر پېشقەدەم ئىنقىلابچى دېسەكمۇ بولىدۇ. ۋە ئىلھام توختى ئىنستىتۇتىنى قۇردى. ئەمدى ئىلھام توختىنىڭكى بۇنىڭدىن كېيىنكى ھاياتىنى ئىلھام توختىنىڭكى مۇشۇ ئىنستىتۇت قۇرۇش ئارقىلىق ئۇنىڭكى ئەركىنلىككە ئېرىشىش ئۈچۈن ئاتىغان بىر پېشقەدەم ئۇستازىمىز. ئاسىيە ئۇيغۇر خانىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق. رەھمەت. ئاسىيە خانىممۇ ھەممىمىزگە تونۇشلۇق، ئۇزۇن زاماننىڭ ياقى ناھايىتى مۇھىم تېمىلاردا ئۇيغۇرلارنىڭ مەسىلىسىنى دۇنياغا تونۇتۇشقا تىرىشىۋاتىدۇ ۋە ناھايىتى مۇھىم بەزى ھۆججەتلەر بىلەن ئۇيغۇر خەلقىنىڭكى ئۇچراۋاتقان قىيىنچىلىق، قىرغىنچىلىقىنى مۇشۇ دۇنياغا تونۇتۇشتا كۆپ تۆھپە قوشقان بىر خانىم. ھامۇت گۆكتۈرك ئەپەندىم، ھامۇت ئاكا، خوش كەلدىڭىز. رەھمەت، رەھمەت. ھامۇت ئاكىمىزنىمۇ ھەممىمىز بىلىمىز. ھامۇت ئاكىمىزمۇ تۈركىيەدە نۇرغۇن خىزمەتلەرنى قىلغان، ئوقۇغۇچىلار ئىشلىرىنى قىلغان ۋە ھازىر ئۇيغۇرنەت تور بېكىتىنىڭكى مەسئۇلى. ئۇزۇن يىللارنىڭ ياقى بۇ ئۇيغۇرنەتتىمۇ ئۇيغۇرلارنىڭكى ئۇچراۋاتقان قىرغىنچىلىقى، ئۇچراۋاتقان زۇلۇمىنى دۇنياغا ۋە تۈركىيەدىكى تۈركلەرگە بىلدۈرۈپ كېلىۋاتىدۇ ۋە ئىلھام توختى بىلەن مۇناسىۋەتلىكمۇ نۇرغۇن ماقالىلەر مۇشۇ تور بېكىتىدە ئېلان قىلىندى. ئۇنداق بولسا، مەن ھامۇت ئاكىدىن باشلايمەن. ھامۇت ئاكا، ئىلھام توختى ھەققىدە بىر كىتاب نەشر قىلدىڭىز. بۇ كىتاب قانداق ۋۇجۇدقا چىقتى؟ ئىلھام توختى كىم؟ بۇلار ھەققىدە بىزگە قىسقىچە مەلۇمات بەرگەن بولسىڭىز. رەھمەت. رەھمەت. مەن سۆزۈمگە باشلاشتىن بۇرۇن، ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ بۈيۈك بىر ۋاپاكارلىق ۋە قەدىر بىللىلىك كۆرسىتىپ، بۇ ئۇيغۇرلارنىڭ 21-ئەسىردىكى بۇ يىگىت ۋە قەھرىمان ئەۋلادىنى بۇ كۈن تەرتىپىگە ئاپ كېلىپ، بۇنى خاتىرىلىگەنلىكى ئۈچۈن كۆپ رەھمەت. تۈركىيەدە بىر كۆپ قوللىنىلىدىغان بىر سۆز بار. بولۇپمۇ مىللىيەتچىلەر، تۈركچىلەر بەكرەك قوللىنىدۇ. ئۇنۇتماق ئىھانەتتۇر. يەنى بىزگە خىزمەت قىلغانلارنى ئۇنۇتماق شۇ مىللەتكە ئىھانەت. شۇ قەھرىمانلىق يەنە بىر سۆزى بار. مەسىلەن، مەنمۇ بۈگۈن ئېلان قىلغاندا يېزىپ قويدۇم. ئىلھام توختى ئونۇرىمىزدۇر. يەنى ئىلھام توختى بىزنىڭ شەرىپىمىز دەپ. بۇ ناھايىتى مۇھىم بىر مەسىلە. بىر مىللەتنىڭ ئۆزىنىڭ قەھرىمانلىرىغا ئىگە چىقىشى، ئۇنى ئەسلىشى ۋە ئۇنتۇماسلىقى شۇ مىللەتنىڭ قانچىلىك خۇسۇسىيەتكە ئىگە بولغانلىقىنىڭكى بىر نمۇنىسى ھەم نامايەندىسى، شۇنىڭ بىر دەلىلى. توغرا دەيسىز. ئىلھام توختىنى بىز ئۇيغۇر، بىز تور بېتىدە زامان-زامان ئۇنىڭ ماقالىلىرىنى كۆرگەن. بۇ بىزنىڭ دوستىمىز مەمەت ئىمىن ھەزرەت ئۇنىڭ بىلەن بىر مۇددەت شۇ ئۇيغۇر بىز تور بېتىدە بىللە ئىشلىگەن، ئۇنى بىلەتتۇق. ئەمما بۇ 2014-يىلى، شۇ يىلدا، شۇ ئايلاردا بىز ئاچقان مەمەت ئىمىن ھەزرەت بىلەن بىرلىكتە. بۇ ئۇيغۇر net.org تور بېتىنى. مەمەت ئىمىن ھەزرەت بىر كۈنى ناھايىتى ھېلىقى كۆپ بىر ئېچىنىشلىق ئەھۋالدا، خاپا بىر ھالدا مۇشۇنداق تېلېفون قىلدى، مۇشۇنداق ئىلھام توختىنى بۈگۈن تۇتۇپتۇ دەپ. شۇنىڭ بىلەن بۇ ئىلھام توختىنىڭكى تۈركىيەدە بۇ تۇتۇلغانلىقىنى، ئىلھام توختىنىڭ كىم بولغانلىقىنى بىز بىر مۇددەت ئوبدان بۇنى ئىشلىدۇق. تۈركچە بولاپ، ئۇيغۇرچە ماتېرىيالى زاتەن باشقا ئۇيغۇرچە تور بەتلىرىدە چىقتى. ئەمما مۇھىم بولغان تۈركىيە خەلقىگە بىز ئۆزىمىزنىڭكى بۇ قەھرىمانىمىزنى تونۇشتۇرماق. شۇنىڭ بىلەن بىر مۇددەت مۇشۇ، مەن بۇرۇنمۇ ئىلھام توختىنىڭ بەزى ماقالىلىرىنى مەن تۈركچىگە تەرجىمە قىلغان ئىدىم مەن. شۇنىڭ بىلەن مەمەت ئىمىن ھەزرەت دېدى، بۇ كىتابنى بىز بىر كىتاب قىلىپ چىقىرايلى، دېدى. بۇ مەن ئۇيغۇرچە ماقالىلىرىنى، مەن ئۇنى تەرجىمە قىلدىم، ئەمما خىتايچە ماقالىلىرىنى، ئۇنى تەرجىمە قىلىپ، پۇل بېرىپ قىلدۇرايلى دېسە، شۇنى قىلىدىغانلىقىغا بىراز ئۇ زاماندا خىتاي بىلەن باردى-كەلدى باردى، ئۇنىڭغا بىر ئادەم تاپالمىدۇق. پۇلنى بېرەيلى دېسەكمۇ بىلىدىغانلار بەك قىلالمىدى ئۇنى. شۇنىڭ بىلەن مەمەت ئىمىن ھەزرەت ئۆزى قىلدى بۇ خىتايچە تەرجىمە، خىتايچە ماقالىلەرنىڭ تەرجىمىسىنى تۈركچىگە. شۇنىڭ بىلەن بۇ كىتاب 9-ئايدا، 2015-يىلى شۇ 9-ئايدا بۇ كىتاب بېسىلىپ چىقتى. بۇ كىتابنى مەمەت ئىمىن ھەزرەت بىلەن بىرلىكتە قىلغان بولساقمۇ، بەزى بىر سەۋەبلەر بىلەن بۇ كىتابنىڭ قانۇنىي مەسئۇلى مەن بولدۇم، چۈنكى پۈتۈن ئۇ توختامنامىنى مەن تۈزدۈم. كىتاب ناھايىتى ياخشى، تۈركىيەدە بىر ياخشى بىر ھاۋا پەيدا قىلدى. ئىلھام توختىنى ۋە ئىلھام توختى ۋاسىتىسى بىلەن شەرقىي تۈركىستان مەسىلىسى يەنە بىر كەز كۈن تەرتىپىگە كەلدى. بىز ئۇ زاماندا بۇ ئۇيغۇر نېت سىتىسى 2-ئايدا چىقتى. 1-ئايدا مەن شۇ ئىلھام توختى تۇتۇلغاندىن كېيىن بىر ماقالە يازدىم. دۇنيا بۈلتېنى دەپ بىر ئىنتېرنېت تورى بارتى. شۇنىڭدا ئۇنىڭ نېمىسى ئۆلۈپ كەتتى. ئۇنىڭ مېنىڭ يېقىن بىر ئاغىنەمدى ئۇنىڭ باشلىقى. ئىلھام توختى 21-ئەسىرنى ئۇيغۇرلارنىڭ سۇلتان گالىيېۋى دەپ. بۇ سۇلتان گالىيېۋ ھەممىمىز بىلگەندەك، بولشېۋىك ئىنقىلابى بولغان ۋاقتىدا لېنىن، ستالىن ۋە شۇ كوممۇنىست لىدەرلەر بىلەن بىرلىكتە، شۇ ئۇلار بىلەن بىرلىكتە ئىش قىلساق، بىز مۇشۇ تۈركىستان خەلقلىرىنى، تۈرك خەلقلىرىنى روسىيەنىڭ، چارلىق روسىيەسىنىڭ ئاسارىتىدىكى ئىنسانلارنى بىز قۇتقۇزالايمىز. شۇ كوممۇنىستلىققا ھەممە ئادەم ئۇ زاماندا يېڭى چىققان بىر ئىدېئولوگىيە، شۇ ئارقىلىق بىز خەلقىمىزگە پايدىلىق بولالايمىز دەپ چىقىپ، كېيىن ئۇ كىشىنىڭ ئۇرۇشتا پۈتۈن ئەۋلادىنى يوق قىلىۋەتتى، ئۆزىنىمۇ ئۆلتۈرۈۋەتتى. مەن شۇنداق بىر، شۇنىڭغا بىر ئوخشاتتىم، شۇنداق بىر ئاتالغۇ ئىشلەتتىم. ئەمما بىر ئىنساننىڭ قىلغان ئىشى بىر ئىنساننىڭ ئىشىغا 100% ئوخشاش بولمايدۇ، ئەمما بىر قىسمى ئوخشاش ئەمدى. ئىلھام توختى ئۇنداق بىر نىيەتتە بولمىسىمۇ، بىز چارىسىز شەرقىي تۈركىستان خەلقى ھازىر. شۇ پەيتلىدە بىز مۇشۇ خىتايدا ئۆزىمىزنىڭ قانۇنىي خىتاي ئاساسىي قانۇنىدا ئاتالمىش ئاپتونوم رايوننىڭكى ھېلىقى مەخسۇس قانۇنلىرىدا بىزگە بېرىلگەن ھەقلىنى خىتايلار بەرسۇن، بىزگىمۇ شۇ خىتايلارغا تونۇلغان ھەقلىنى ھېلىقى تەتبىقاتتا بىزگە شۇنى بەرسۇن، شۇ ھەقلىنى بەرسۇن دەپ بۇنى خىتاي قانۇنلىرىغا ئۇيغۇن شەكىلدە ۋە سۈلھى يولى بىلەن، يەنى قەلەم يولى بىلەن بۇنى تىلغا كەلتۈردى. بۇ كىتابنىڭ شۇ كونۇدا بۇ ئۇيغۇر بىزدە ئۆزىنىڭكى يازغان ماقالىلىرى بار بۇ كىتابتا. بۇ كىتاب نەشردىن چىقتى. ئەمدى بۇنى سوراپ قالدىڭىز، ئىلھام توختىنىڭ. ئەنۋەرجان بۇ ھەقتە تېخىمۇ مەندىن بەكرەك بىلىدۇ، ئەمما ئاسىيا خانىمنىڭمۇ بۇنىڭ بىلەن ئالاقىلىق جىق ماقالىلىرى بار. ئەمما مەنمۇ بىراز بىلگىنىمچە ئاڭلىتىپ بېرەي. ئىلھام توختى. مەرھەمەت. ئىلھام توختى 1969-يىلى ئاتۇشتا تۇغۇلغان. دادىسى مەدەنىيەت ئىنقىلابى زامانىدا شۇ خىتاينىڭ قىزىل مۇھاپىزلىرى تەرىپىدىن ئۆلتۈرۈلگەن بىر شېھىتنىڭكى ئوغلى. ئانىسى ھېلىقى ۋېلىسىپىت رېمونت قىلىپ، شۇ ئىش بىلەن بېقىپ، بالىلىرىنى چوڭ قىلغان ۋە ئىلھام توختى ناھايىتى ئۇزاقنى كۆرگەن، ناھايىتى زەكىي، زېرەك، بىز ئۇيغۇرچە دېگەندە ئەقىللىق بىر ياش بولاپ يېتىپ چىققاندىن كېيىن، بۇ ئۇنىۋېرسىتېت ئىمتىھانلىرىدا شۇ دەرىجە بىلەن بېيجىڭدىكى مەركىزىي مىللەتلەر ئىنستىتۇتىغا، ئۇ زاماندىكى ئىسمى ئىنستىتۇت، شۇ ئىنستىتۇتىنىڭ ئىقتىساد بۆلۈمىگە كىرىدۇ. شۇ يەردە ئوقۇۋاتقاندا، خىتايدىكى، بېيجىڭدىكى خىتايلارنىڭكى تۇرمۇشى بىلەن شەرقىي تۈركىستاندا ياشاۋاتقان ئۇيغۇرلارنىڭ، قازاقلارنىڭ ۋە باشقا تۈرك خەلقلىرىنىڭ ھاياتىنى سېلىشتۇرىدۇ ۋە ناھايىتى بۇنىڭدىن ھېلىقى شوك بولىدۇ ئۆزى. شەرقىي تۈركىستاندىكى ئەھۋال ئۇ زامانلاردا ناھايىتى ئېغىر. ئەمما خىتايدا ھەر تۈرلۈك ئىمكان بار. خىتايلارنىڭكى ھايات تەرزى ناھايىتى ياخشى. ئۇ شەرقىي تۈركىستان بىلەن مۇقايىسە قىلىنمايدىغان شەكىلدە ناھايىتى ياخشى. ئۇنىڭدىن كېيىن بۇنى ئويلايدۇ. ئەجەبا بىز نېمىشقا، ئۇيغۇرلار بۇنداق قىيىن كۈنلەردە بۇ ھەقلەر ئۇيغۇرلارغا بېرىلمەيدۇ، خىتايلار بۇ ھەقتىن پايدىلىنالايدۇ دېگەن ئوي بىلەن بۇ ئۆزى ھەم بىر تەرەپتىن ئۆزى ھوقۇقچى، قانۇن ئوقۇغان ھەم ئىقتىساد ئوقۇغان بولغانلىقى ئۈچۈن خىتاينىڭ قانۇنلىرىنى، ئاساسىي قانۇنىنى ۋە ئاتالمىش شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭكى مەخسۇس قانۇنىنى بۇنى، شۇنى تەتقىق قىلىپ، بۇنىڭدىكى نېمە ھەقلىرىنى بەردى خىتاي ھۆكۈمىتى؟ بۇ ئاساسىي قانۇندا ۋە يا ئاتالمىش ئاپتونوم رايوننىڭ قانۇنىدا ئۇيغۇرلارغا نېمە ھەقلەرنى بەردى ۋە خىتاي بۇنىڭ قايسىنى بەردى، قايسىنى بەرمىدى؟ بۇنى تەتقىق قىلىپ، بۇنىڭدىكى بۇنى شۇ قەلەم ئارقىلىق بۇنى ھەر تۈرلۈك تىللاردا، ئۇيغۇرچە، خىتايچە، ئىنگلىزچە ۋە باشقا تىللاردا بۇنى نەشر قىلىدۇ. نەشر قىلغاندىن كېيىن بۇ بېيجىڭ پۈتۈن دىپلوماتلارنىڭكى، دۆلەتلەرنىڭ ئەلچىخانىسى بولغان مەركىزىي شەھەر بولغانلىقتىن، بۇ يەردە خەلقئارانىڭ دىققىتىنى تارتىدۇ ۋە خەلقئارادىكى بۇ تەتقىقاتچىلار، بىلىم ئادەملىرى، بېيجىڭغا كەلگەن چەت ئەللىكلەر بىلەن كۆرۈشۈش ئىمكانى تەمىن قىلالايدۇ، ئىمكاننى تاپىدۇ. ئۇنىڭدىن كېيىن خىتاي زىيالىيلىرى بىلەن يېقىن ئالاقە قۇرىدۇ. تىبەتلىكلەر بىلەن، يەنە بىزگە ئوخشاش، بىز بىلەن ئەينى تەقدىرنى كۆرۈۋاتقان موڭغۇللار ۋە باشقىلار بىلەن كۆرۈشىدۇ، ئۇلار بىلەن يېقىن ئىشبىرلىك قىلىدۇ، ھەمكارلىشىدۇ. مەن مەرھۇم لىدېرىمىز ئەيسا يۈسۈپ ئالپتېكىننىڭ بۇ خاتىرىسىنى، 85-يىل چىققان خاتىرىسىنى يېزىلىشتىن بۇرۇن ھېلىقى ھازىرلىق ئىشلىرىغا مەن 80-يىلى شۇنىڭغا بىراز ياردەملەشكەن ئىستانبۇلغا كېلىپ. شىمدى ئىلھام توختىنىڭكى بۇ مېتودىنى، ئەيسا ئەپەندىمنىڭ شۇ 30-، 40-يىللاردا خىتايدا تۇرۇپ، خىتاي زىيالىيلىرى ئارقىلىق خىتاي بىلەن ھېلىقى تۈركىيەدە دېگەندەك دىيالوگ قۇرۇپ، بىز دېگەندەك ئۇلار بىلەن يېقىن دوستلۇق قۇرۇپ، بۇلارنى شۇ قانۇنلار، يەنى سۈلھى يولى بىلەن بۇ مەسىلىنى ھەل قىلىش مېتودىغا، شۇنىڭغا بىراز ئوخشايدۇ دەپ چۈشىنىمەن. ئۇنىڭدىن كېيىن ئىلھام توختى تۈرمىگە بۇ ھۆكۈم قىلىنغان ۋاقتىدا، ئۆمۈرلۈك تۈرمىگە ھۆكۈم قىلىنغان ۋاقتىدا بەزى دوستلىرىمىز بۇنى ھېلىقى جەنۇبىي ئافرىقانىڭ لىدېرى نېلسون ماندېلاغا ئوخشىتىپ، نېلسون ماندېلا دېدى، ئەمما بۇ مۇجادىلە تەرىپى ئەلۋەتتە ئوخشايدۇ. ئۆزىنىڭ خەلقى ئۈچۈن مۇجادىلە قىلغان بىر قەھرىمان يىگىت. ئەمما نېلسون ماندېلا 20 يىل تۈرمىدە ياتقان بىر لىدېر. چۈنكى بۇلار قوراللىق كۈرەش قىلغان بىر كىشى. تامامەن ھەقلىق، ئەمما كۈرەش قىلغاندا ئۆزىنىڭ ۋەتىنىنى بېسىۋالغان بىر چەت ئەللىك كۈچكە قارشى ھەر تۈرلۈك مۇجادىلە قىلىش، ئۇ ۋەتەننىڭ ئىگىلىرى ئۈچۈن بىر ھەق دەپ تونۇيمەن. يەنى بۇ، ئەمما بىراز ئۇنىڭغا، ھېلىقى قوراللىق مۇجادىلە قىلغان بىر كىشى ئەمەس. ئۇنىڭدىن كېيىن ئىلھام توختى بىر پىكىر ئادىمى، ئاكتىۋىست، يەنى پائالىيەتچى بۇ تەرىپى بىلەن. ئىلھام توختىنىڭ پۈتۈن قىلغان بۇ سۆزلىرى شۇ زاماننىڭ شەرتلىرىدە، شۇ شەرقىي تۈركىستاندا ۋە خىتايدىكى شەرتلەردە شۇ يەردە كەچەرلى بولىدۇ. يەنى شۇ يەردە. ئەمما ھەر پىكىر، ھەر ھەرىكەت ئەلۋەتتە شۇ زاماننىڭ، ماكاننىڭ ۋە شەرتلەرنىڭ تەقەززاسىغا كۆرە شەكىللىنىدۇ. شۇنداق بۇ ئەقىلمۇ شۇنى تەقەززا قىلىدۇ ئىنساندا. يەنى بۇ تەرىپى بىلەن ئىلھام توختى شەرقىي تۈركىستاندا، يەنى 20-ئەسىر، 21-ئەسىردە بىر ئوتتۇرىغا چىققان بىزنىڭكى قىممەتلىك بىر زىيالىيىمىز، قەھرىمانىمىز، يىگىتىمىز دېسەك بولىدۇ. تۈركىيەدە كۆپ رەھمەت. توغرا دەيسىز، ئىلھام توختىنىڭكى ھاياتى شۇ بىزنىڭ ۋەتەندە تۇغۇلۇپ، ئۇ يەردە شۇ مۇھىتتا چوڭ بولدى. ئۇنىڭدىن كېيىن بېيجىڭغا كېلىپ، بېيجىڭدا ئوقۇدى. بېيجىڭدا ئوقۇغان ۋاقىتلاردا مەن كۆرگەنتىم، مەنمۇ شۇ مەكتەپتە ئوقۇغان. ناھايىتى خىيالچان، قاپقارا كۆزلىرى بار، بۈدۈر-بۈدۈر چاچلىرى بار، شۇنداق بىر يىگىتتى. مۇشۇ كىتابنى قولتۇققا قىسىپ، ئاشۇ شۇنچىلىك جىمجىت، مۇشۇ نېمىدىن، چەتتىن كېتىۋاتقان بىر نەچچە قېتىم ئاشۇنداق ئۇچراتقانتىم مەنمۇ. داۋاملىق شۇ كۆز ئالدىمغا كېلىدۇ. ئۆزى ناھايىتىمۇ خىيالچان، شۇ ياش ۋاقىتلىرىدىن تارتىپ، ئاشۇ نۇرغۇن بەك ئەقىللىق ئادەملەر كۆپ گەپ قىلمايدۇ دەپ قويىمىزغۇ. ئاشۇنداق كۆپ گەپ قىلمايدىغان، ئۆزى ئاشۇ كىتابلار بىلەن، داۋاملىق كىتابلار بىلەن مەشغۇل بولۇپ، ئاشۇنداق بىر ھېس بەرگەن ماڭا، ئاشۇنداق بىر تىرىشچان بىر باشقا بىر فاكۇلتېتتا ئوقۇغان. ھەقىقەتەن بەك ئېچىنىشلىق، ئەمدى بىزنىڭكى ئەقىللىق ئىنسانلىرىمىز، مۇشۇنداق ۋىجدانلىق ئادەملىرىمىزنى داۋاملىق يوقىتىپ كەلدۇق مۇشۇ نۇرغۇن بىزنىڭكى تارىخىمىزدا، بولۇپمۇ يېقىنقى 200 يىللىق تارىخىمىزغا قارايدىغان بولساق، بەكمۇ ئېچىنىشلىق. ئىلھام توختى ھەقىقەتەن ھامۇت ئاكىنىڭ دېگىنىگە ئوخشاش، 21-يۈزيىلدا ئۇيغۇر خەلقىنىڭكى ناھايىتى ئۆزىنى پىدا قىلغان بىر پائالىيەتچان، ئۇيغۇر خەلقى ئۈچۈن غەم يېگەن، ئۇيغۇر خەلقىنىڭ غېمىنى باشقىلاردىن بەلكى بالدۇرراق ئويلاپ، قايسى يول بىلەن قانداق قىلسام تېخىمۇ پايدىلىق بولىمەن دېگەن تەرەپنى ئويلاپ تۇرۇپ ۋە دىيالوگ ئارقىلىق، چۈنكى ئۇ شارائىتتا ئوچۇق ئاشكارا ئوتتۇرىغا چىققىلى بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ قانۇن تەرەپتىن، ناھايىتى مۇھىم تەرەپتىن تۇتۇپ تۇرۇپ، خىتايلارغا ئۆزىنىڭ قانۇنىنى ئەسلىتىپ تۇرۇپ، ئۆزىمىز ئۇيغۇر خەلقىنىڭكى ھەق ھوقۇقىنى قوغداش، ھەق ھوقۇقىنى بېرىشنى تەلەپ قىلىدىغان بىر خىل ئالاھىدىلىكى بىلەن تونۇلدى. مۇشۇ جەھەتتە ناھايىتى نۇرغۇن ئىشلارنى قىلدى. ئەمدى تۇتۇلۇپ كەتكەندىن كېيىن، ئۇنىڭدىن بۇرۇنمۇ چەت ئەللەرگە چىقىپ، ئۆزىنىڭكى لېكسىيەلىرى بىلەن، ئوقۇتقۇچى بولۇش سۈپىتى بىلەن ئوقۇغۇچىلارنى يېتىشتۈردى. ناھايىتى دېموكراتىك بىر نۇقتىدا تۇرۇپ، ئۇيغۇر خەلقىنىڭكى ھەق ھوقۇقىنى دۇنيا خەلقىگە بىلدۈرۈپ ياكى خىتايغا مۇشۇنداق ھەق ھوقۇقنى بېرىشىڭ كېرەك دېگەنگە ئوخشاش ئىدىيەلەرنى ئىلگىرى سۈرگەنتى. ۋە تۇتۇلۇپ كەتكەندىن كېيىن دۇنيادا ھەقىقەتەن ناھايىتى كۆپ كىشى بۇنىڭغا كۆڭۈل بۆلدى. ئىلھام توختىنىڭ چۈنكى بىر ئاكادېمىسىيەن بولۇش سۈپىتى بىلەن نۇرغۇن ئاكادېمىسىيەنلەرنىڭكى، زىيالىيلارنىڭكى دىققىتىنى قوزغىدى ۋە ئىلھام توختى ئىنستىتۇتى مەيدانغا كەلدى، بارلىققا كەلدى. بۇنى قۇرغۇچىلاردىن بىرى ۋە يا قۇرغۇچىسى ئەنۋەرجان ئاكىمىز. ئەنۋەرجان ئاكا، سىزنىڭكى مۇشۇ ئىنستىتۇتنى قۇرۇشقا نېمە، قايسى ئامىل تۈرتكە بولدى؟ سىز نېمە ئۈچۈن مۇشۇ ئىنستىتۇتنى قۇردىڭىز؟ مۇشۇ جەرياننى بىزگە بىراز سۆزلەپ بەرگەن بولسىڭىز. رەھمەت. رەھمەت، مەغپىرەت خانىم. قايتا سىزنى، ئېكراندىكى ئاسىيا خانىمنى، ھامىتخان قېرىندىشىمنى، 60 يىللىق بىزنىڭ تارىخىمىز، ھامىتخان بىلەن بىزنىڭ تارىخىمىز 60 يىللىق، يۈرەكتىن سالاملايمەن ۋە ئېكران بېشىدىكى يۇرتداشلارغا ئالاھىدە ھۆرمەت بىلەن سالام بېرىمەن. ئالدى بىلەن بۇ پروگراممىنى ئورۇنلاشتۇرۇپ، بىزگە قاماقتىكى ئۇيغۇر رەھبىرى توغرۇلۇق بىلگەنلىرىمىزنى، يۈرەك سۆزلىرىمىزنى خەلقىمىز بىلەن ئورتاقلىشىش پۇرسىتىنى يارىتىپ بەرگىنىڭىز ئۈچۈن سىزگە ۋە ئۇيغۇر ئاكادېمىيەسىگە چىن كۆڭلۈمدىن رەھمەت ئېيتىمەن. پروگراممىنىڭ ئىلھام توختىنىڭ ھەققانىيەت كۈرىشى دېگەن ئۇنۋانى مەنچە ناھايىتى مۇۋاپىق بوپتۇ. چۈنكى ھەققانىيەت ئاتالمىسىنىڭ مەناسى ناھايىتى كەڭ بولۇپ، بۇ ئىپادە خەلقىمىز ئۈچۈن خىزمەت قىلغان ئىلھام مۇئەللىمنىڭكى ھەقىقەتەن قانداق كۈرەش قىلغانلىقىگە ناھايىتى باب بىر نېمە بوپتۇ. ئۇنۋان بوپتۇ. رەھمەت. مېنى ئىلھاملاندۇرغان ۋە ياھۇت ماڭا تۈرتكە بولغان ئاساسىي ئامىل ئىلھام مۇئەللىمنىڭ ئەقىل پاراسىتى، زېرەكلىكى، ئۇزاقنى كۆرەرلىكى، جاسارىتى ۋە خەلقى ئۈچۈن قەيتسىز، شەرتسىز پىداكارلىقى. بۇ يەردە مەن ئۆزۈم بىر نەرسە دېيىشتىن بۇرۇن، خىتايشۇناس بىر فرانسۇز ئالىمنىڭ 2008-يىلى ئىلھام مۇئەللىم فرانسىيەگە چاقىرىلغان ۋاقتىدا ئۇنىڭ بىلەن تونۇشۇپ يازغان ئىككى جۈملىلىك يازۇسىنى ئەسلىتىپ ئۆتىمەن. شۇ ۋاقتىدا 5-ئىيۇل قىرغىنچىلىقىدىن كېيىن ئۇيغۇر مەسىلىسى ناھايىتى نازۇك بىر بولغان بىر پەيتكە قارىماستىن، دەيدۇ، ئىلھام توختى ناھايىتى جەسۇرلۇق بىلەن ھېچ تەرەددۇت قىلماستىن، خەلقىنىڭ ئۈستىگە كېلىۋاتقان دەرد-ئەلەم، خەلقىنىڭ ئۈستىدىكى دەرد-ئەلەم ۋە ئۇ يەردىكى بېسىمنى ئوچۇق-ئاشكار ئوتتۇرىغا قويدى، دەپ يازىدۇ. ۋە سەن بۇ نېمىشقا قورقماستىن بۇنداق سۆزلەۋېرىسەن؟ سېنى خىتايلار قولغا ئالمامدۇ؟ دەپ سورىغان ۋاقتىمدا، قولغا ئالسا مەيلى، چۈنكى مېنىڭ قولغا ئېلىنىشىم بىلەن، دېمەك، بىز خەلقىمىزنىڭ ئۈستىدىكى زۇلۇم دۇنياغا تېخىمۇ ياخشى بىلىنگەن بولىدۇ، دەپ جاۋاب بەردى، دەپ يازىدۇ. ئۇنىڭدىكى ئاخىرىدا، دېمەك، بۇ جاسارەتلىك ئۇيغۇر بالىسىنى ئۇنتۇماسلىقىمىز كېرەك ۋە ئۇنىڭ كۈرىشىنى ئەمدى بىز داۋام ئەتكۈزۈشىمىز كېرەك، دەپ ئۆزىنىڭ تەسىراتىنى شۇنداق بايان قىلىدۇ. فرانسۇز خىتايشۇناس ئالىم. يەنە شۇنداقلا بۇ يەردە ئىلھام مۇئەللىمنىڭ 2013-يىلى ئازادلىق رادىيوسىنىڭ مۇخبىرى مېھراي خانىمغا، سىڭلىمىزغا قالدۇرغان ئامانەت سۆزلىرى بار. خېلى ئۇزۇن، ئەمما مەن بىر نەچچە ئېغىز شۇنى ئەسلىتىپ ئۆتەي. ئۇ كىشى دەيدىكى، كېيىنكى ۋاقىتلاردا مەن بىلەن ئالاقە قىلغان ھەر كىم بېيجىڭدا ساقچىلارنىڭ تەقىبىگە ئۇچراۋاتىدۇ. خىتاي ھۆكۈمىتىنىڭ ماڭىمۇ مۇئامىلىسى ناچار. قولۇمدا ئىمكان ۋە پۇرسەت بار ۋاقىتتا، كېيىن ۋاقتى كەلگەندە ئېلان قىلىشىڭىز ئۈچۈن سىزگە بەزى سۆزلەرنى ئامانەت قىلماقچىمەن. ھازىر تەن سالامەتچىلىكىم ناھايىتى ياخشى. ئەگەر كەلگۈسىدە مەن قازا بولسام، بۇنىڭ سەۋەبى ھېچقانداق بىر كېسەللىك ۋە ياكى مېنىڭ ئۆزۈمنى ئۆلتۈرۈۋالغانلىقىم بولالمايدۇ. مەن بىر ئەر، ئائىلە رەئىسى، ئاتا ۋە ئۇيغۇر. ئۇيغۇر ئۆز-ئۆزىنى ئۆلتۈرمەيدۇ. مەدەنىيىتىمىز ھەم بۇنىڭغا يول قويمايدۇ. مەن خەلقىمگە، ئەخلاقىمغا ۋە يولۇمغا خىلاپ ھېچقانداق سۆز قىلمايمەن. ئەگەر مەن قولغا ئېلىنغاندىن كېيىن، مابادا ئەنە شۇنداق سۆزلەر ئاغزىمدىن چىقىدىغان بولسا، بۇلار پەقەتلا يا ھۆكۈمەتنىڭ ماڭا ئارتقان تۆھمىتى ۋە ياكى قىيناپ، دورا ئىچۈرۈپ ئىقرار قىلدۇرۇش بولالايدۇ. مەن ھېچقانداق شارائىتتا ئۇيغۇرغا خىيانەت قىلمايمەن ۋە خەلقىمنىڭ مەنپەئەتىگە زىت بىر نەرسە دېمەيمەن. مۇشۇ سۆزلەرنى ئەمدى ناھايىتى قىسقىچە ئالدىم، قالدۇرۇپ كەتكەن. ئىلھام مۇئەللىمنىڭ بۇنداق خۇسۇسىيەتلىرىنى ئاڭلاپ، ئوقۇپ، ئىلھاملاندىم. يۈرىكىمدە بىز ئۇيغۇرلاردىمۇ مۇشۇنداق گاندىغا، مارتىن لۇتېر كىڭگە، ماندېلاغا ئوخشايدىغان ئەزىمەتلەر باركەن دەپ يۈرىكىمدە بىر ئوت پەيدا بولدى. ئۇنىڭدىن كېيىن بۇ مەسىلىنى مەن ئۇزۇن يىللاردىن بېرى بىللە ئىنقىلاب قىلغان ياۋروپادا سەپداشلىرىمىزغا تەشكىلاتىمىزنىڭ رەھبەرلەر يىغىنىدا ئوتتۇرىغا قويدۇم. بىز مانا ئىلھام ئەپەندىمنى ئۆزىمىزگە دەستۇر قىلىپ، دۇنيادا كۈرىشىمىزنى تېخىمۇ ئالغا باستۇرۇشىمىز كېرەككەن دېسەم، ئۇلاردىن ھېچقانداق بىر ئىجابىي جاۋاب، شۇ ۋاقىتتىكى گەپ، ئەمدى ئۆتۈپ كەتكەن. بىر يەردە تارىخ دېسەكمۇ بولىدۇ، ئەمدى ئۆتۈپ كەتتى. جاۋاب ئالالمىدىم. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ياۋروپالىق، ئۆزۈم 20 نەچچە يىلنى ياۋ تونۇشقان، بەلگىيەلىك، فرانسىيەلىك، گېرمانىيەلىك بىر نەچچە ئىنسان ھوقۇق كۈرەشچىلىرى، ئۇيغۇرلارنىڭ دوستلىرى بىلەن مەسلىھەتلىشىپ، ئۇلارنىڭ ھىمايىسى بىلەن ئىلھام توختى ئىنىسىياتىپ ھەرىكىتىنى قۇرۇپ چىقىشقا تىرىشتىم. ھازىرچە مۇشۇ يەردە توختىتىپ تۇرايمىكىن؟ ماقۇل، ماقۇل. كۆپ رەھمەت، ھە. بۇ دېگەن گەپلىرىنى مەن تۇنجى قېتىم بۇ يەردە ئاڭلاۋاتىمەن. ھەقىقەتەن ئاشۇنداق بىر جاسارەتلىك يىگىت ئىكەنلىكىنى ھېس قىلغان، بىلگەن. ئەمما بۇ سۆزلىرى بەكمۇ تەسىرلىككەن ھەقىقەتەن. سىزگە كۆپ رەھمەت، بۇلارنى بۇ پروگراممىدا خەلقىمىزگە يەتكۈزگەنلىكىڭىز ئۈچۈن. ئەمدى ئاسىيە خانىممۇ ھەممىمىزگە تونۇش، ئۇزۇن يىللاردىن بۇيان ئۇيغۇرلار ھەققىدە، بولۇپمۇ ئۇلارنىڭ نېمە ئۈچۈن مۇشۇ خىتاينىڭ بۇ قەدەر ۋەھشىي زۇلۇمىغا ئۇچراۋاتقانلىقىنىڭ سەۋەبلىرىنى ئىزدىنىپ كېلىۋاتقان بىر خانىم. ئىلھام توختى ھەققىدىمۇ، بولۇپمۇ ئۇنىڭ ئىدىيەسى بىلەن مۇناسىۋەتلىك نۇرغۇن ياخشى ماقالىلىرى بار، ياخشى پىكىرلىرى بار. ئىلھام توختى ئەپەندىمنىڭكى تۈرمىگە كىرىشتىن بۇرۇنلا بېشىغا كېلىدىغان بەزى نەرسىلەرنى بىلىدىغانلىقىنى بايا ئەنۋەرجان ئاكىمىزنىڭكى يەتكۈزگەن ئۇچۇرلىرىدىنمۇ ئۇقتۇق. مۇشۇنى بىلىپ تۇرۇپ، نېمە ئۈچۈن يەنە ئۇيغۇر خەلقىنى شۇ ھەق ھوقۇقىنى قوغداش ئۈچۈن ئۆزىنى پىدا قىلدى؟ مۇشۇ نۇقتىدىن ئىلھام توختى ئەپەندىمنىڭكى ئىدىيەسى ھەققىدە سىز بىزگە بىراز سۆزلەپ بەرگەن بولسىڭىز، مەرھەمەت. بولىدۇ، رەھمەت. ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز قېرىنداشلار، ياخشىمۇسىلەر؟ ئەسسالامۇئەلەيكۇم، مەغپىرەت خانىم. بۈگۈن ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭكى ئىلھام توختى مۇئەللىمنىڭكى ئىش ئىزلىرى توغرۇلۇق مۇشۇنداق بىر پروگراممىنى ئورۇنلاشتۇرغىنىدىن ناھايىتى خوش بولدۇم. ئۆزۈم ھەم ئىلھام توختى ئەپەندىمنىڭكى تەتقىقاتلىرى ئۈستىدە ئىزدەنگۈچى بولۇش سۈپىتىمدە بۇ يەردە ئەمدى خەلقىمىز بىلىشكە تېگىشلىك بولغان ئىلھام توختى مۇئەللىمگە مۇناسىۋەتلىك بولغان بەزەن ئۇچۇرلارنى خەلقىمىزگە يەتكۈزۈش مەجبۇرىيىتىم بار دەپمۇ قارايمەن ئەمدى. ئىلھام توختى ئەپەندىم تۈرمىدە ياتقىلى مانا 7 يىل بولدى بۇ يىل. ئەمدى ئىلھام توختى ئەپەندىمنىڭكى ئۇيغۇرلار ئۈچۈن تۆلىگەن بەدەللىرى ۋە قىلغان خىزمەتلىرى توغرۇلۇق ئۇيغۇر خەلقىمىز ئىچىدە بىلىدىغانلار ئانچە كۆپ ئەمەس. ئەمدى بۇنىڭدىكى سەۋەب ناھايىتى كۆپ. بىرسىگە ئەمدى ئىلھام توختى مۇئەللىم بېيجىڭدا، ئۇنىڭدىن كېيىن خىتاي زىيالىيلىرى بىلەن، يەنى خىتاي، يەنى جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭكى دېموكراتىيەگە مېڭىشى، يەنى تۈزۈم ئىسلاھاتى قىلىشىنى تەلەپ قىلىدىغان ھەم شۇنى ئارزۇلايدىغان، شۇنىڭغا كۈچەۋاتقان خىتاي زىيالىيلىرى بىلەن ئۇيغۇرلارنىڭ ھەق ھوقۇقلىرى ۋە ئۇيغۇرلار ئۇچراۋاتقان زۇلۇملارنى خىتاي زىيالىيلىرى ۋە دۇنياغا ئاڭلىتىش، مۇشۇ جەھەتتە كۆپ تىرىشچانلىق كۆرسەتتى. ئەمدى ئۇيغۇرلارنىڭ نېمە ئۈچۈن نامراتلىشىش ۋە خىتاي ھۆكۈمىتى تەرىپىدىن بۇ ئۈچ خىل كۈچ دېگەندەك، بۇ ئاساسسىز تۆھمەتلەرگە قېلىشى، بۇ مەسىلىلەرنىڭكى ئارقا كۆرۈنۈشى، يەنى خىتاي تەشۋىقات قىلغاننىڭكى ئەكسىچە، بۇ مەسىلىلەرنىڭ كەينىدە ھەتتا خىتاي خەلقى بىلمەيدىغان، خىتاي زىيالىيلىرى بىلمەيدىغان، دۇنيا بىلمەيدىغان مەسىلىلەرنىڭكى مەۋجۇتلۇقىنى دۇنياغا، خىتاي زىيالىيلىرىگە، خىتاي خەلقىگە ئاڭلاتتى. دېمەك، شۇ سەۋەبتىن ئىلھام توختىنىڭ كەينىدە خىتاي زىيالىيلىرىدىن قوللىغۇچىلىرى بولدى. بولۇپمۇ ئىلھام توختىنىڭكى باشقا تىلدا، يەنى ئۇيغۇر تىلىغا قارىغاندا باشقا تىلدىكى تەشۋىقاتلار كۆپرەك بولغانلىقى ئۈچۈن بىزنىڭكى خەلقىمىز ئىچىدە ئىلھام توختى خىزمەتلىرىگە نىسبەتەن، بولۇپمۇ ئۇنىڭ ئىدىيىسى نېمىنى تەلەپ قىلىش بولغانلىقى، ئۇنىڭ نېمە ئۈچۈن ئۇيغۇرلارنىڭ ئاپتونومىيە ھوقۇقى بۇ توغرۇلۇق خىتاي ھۆكۈمىتىگە سوئال قويالىغانلىقى، دۇنياغا بۇ تەرىپىنى ئاڭلاتقانلىقى، ئۇيغۇرلارنىڭكى ئاپتونومىيە ھەقلىرىنىڭكى بېرىلىشى كېرەكلىكى دېگەندەك مۇشۇنداق بىر قاراشنى ئوتتۇرىغا قويغانلىقى ھەققىدە ئوخشىمىغان قاراشلار، چۈشىنىشلەر بار. لېكىن بۇنىڭكى ئارقا كۆرۈنۈشىگە نىسبەتەن ئەمدى ھەقىقىي چۈشىنىش ناھايىتى تۆۋەن. بۈگۈن مېنىڭ كېلىپ بولغىنىممۇ دەل مۇشۇ نۇقتا. چۈنكى مەن ئۇيغۇرلارنىڭكى مۇشۇ لاگېرلار مەسىلىسى توغرۇلۇق ناھايىتى كۆپ ئىسپاتلارنى توپلاش. بولۇپمۇ 2019-يىلدىن كېيىن مۇشۇ 24 پارچە لاگېر ھۆججىتى ۋە ئۇنىڭدىن كېيىن تارقاش ھۆججىتى. بۇ ھۆججەتلەر قولۇمغا چۈشۈپ، بۇ ھۆججەتلەر دۇنياغا ئاشكارىلانغاندىن كېيىن، بۇ ھۆججەتلەر ئۈستىدىكى ئىزدىنىشلەر ۋە شۇ ھۆججەتلەرنى يىپ ئۇچى قىلغان ئاساستا ئۇيغۇرلار كۆرۈۋاتقان زۇلۇمنىڭ ئاساسىي سەۋەبى ۋە بۇنىڭ ھازىر قايسى دەرىجىگە يېتىپ كەتكەنلىكى، قانداق داۋاملاشقانلىقى، قانداق باشلانغانلىقى ۋە قانچىلىك ئادەم زىيانكەشلىككە ئۇچرىغانلىقى ئۈستىدىكى ئېلىپ بارغان ئىزدىنىشلىرىمدە ئىلھام توختى مۇئەللىمنىڭكى بۇ مەسىلىلەرنى 2000-يىلنىڭ باشلىرىدىلا بۇنى تەسەۋۋۇر قىلىپ بولغانلىقىنى بايقىدىم. ئانىڭدىن كېيىن ئىلھام توختى مۇئەللىمنىڭكى بۇ ئاپتونومىيە توغرىسىدىكى بۇ ئۇيغۇرلارنىڭ بىر قىسىم ئۇيغۇر قېرىنداشلار چۈشەنگەندەك، ئىلھام توختى ئەپەندىمنىڭكى خىتاي ھۆكۈمىتىنىڭ ئاپتونومىيە تەلەپ قىلىشىنى ئاسىيە خانىم، ئاۋازىڭىز ماڭا شۇنداق كېلىۋاتامدۇ؟ بىراز، ھە، بوش، ئاۋازىڭىز بىراز بوش. ھە. ئەمدىچۇ؟ ئەمدى بولدىمۇ؟ ئەمدى خېلى ياخشى بولدى. مەن ئاۋازىمنى بوش قىلىپ قويدۇم. كەچۈرۈڭلار. ئىلھام توختى ئەپەندىم ئەمدى شۇ ۋاقىتلاردا بۇ ئاپتونومىيە دېگەن سۆزنى ئوتتۇرىغا چىقىرىشى، خىتايلاردىن ئۇيغۇرلارغا ئاپتونومىيە ئەپ بېرىش ئەمەسلىكى ئەمدى مۇشۇ توغرۇلۇق مەزمۇنلارنى ئەمدى خەلقىمىزگە يەتكۈزمەكچىدە. ۋاقتىدا ئىلھام توختى مۇئەللىمنىڭكى ھوقۇقىنىڭكى ئەمەلىيلەشمىگىنىنى ئوتتۇرىغا چىقىرىشتىكى ئەڭ ئاساسلىق سەۋەب ئۇيغۇرلارنىڭكى، يەنى شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى، بۇ خىتاينىڭكى تېررىتورىيەلىك ئاپتونومىيە قانۇنى ۋە جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭكى خەرىتىسىدە بۇ يەر پۈتۈن دۇنيا خەلقى كۆرۈپلا، ھە، بۇ بىر ئاپتونوم رايونكەن دەيدۇ. ئاپتونوم رايون دېگەن سۆز ئوتتۇرىغا چىققان ۋاقتىدا دۇنيا خەلقىنىڭ كۆز ئالدىدا بۇلار ئۆز-ئۆزىگە خوجا بىر خەلق ياشايدىغان بىر تېررىتورىيە، پەقەت جۇڭگونىڭ ئىگىدارچىلىقىدا، ئىگىلىك ھوقۇقى جۇڭگوغا تەۋە، لېكىن بۇلار ئۆز-ئۆزىنى باشقۇرىدۇ دەپ مۇنداق قارايدۇ. لېكىن بۇ يەردە يۈز بېرىۋاتقان بۇ زۇلۇم، خىتاي ھاكىمىيىتىنىڭكى ئۇيغۇرلار ئۈستىدىكى جىنايەتلىرى، بۇنىڭكى ئارقا كۆرۈنۈشى ھېچقانداق نەرسىدىن خەۋەرسىز. شۇڭا بۇ يەردە خەۋەرسىز. بۇ يەردە بولۇۋاتقان مەسىلىلەرنى خىتاي، بولۇپمۇ 2001-يىلدىكى 11-سېنتەبىر ۋەقەسىدىن كېيىن ئۇيغۇرلارنى خەلقئارا تېررورىزمغا باغلىغاندىن كېيىن، بۇ يەردە ئۇيغۇرلارنىڭ قارشىلىق ھەرىكەتلىرىنىڭ ھەممىسىنى خەلقئارا تېررورىزمغا باغلاپ، دۇنيانى ئالداپ كەلدى بۈگۈنگە قەدەر. يەنى بۇلار بىزدىن مۇشۇ تېررىتورىيەنى ئايرىپ چىقىپ، مۇشۇ ئىسلام خىلاپىتى قۇرماقچى، بۇلار خەلقئارا تېررورىزم بىلەن ئالاقىسى بار، بۇلار تېررور مىللىتى دېگەن قاراشنى دۇنياغا سىڭدۈرمەكچى بولدى. دەل مۇشۇ دەۋرلەردە ئىلھام توختى ئەپەندىم خىتاينىڭكى بۇ جىنايەتلىرىنىڭكى ئارقا كۆرۈنۈشىنى، يەنى ئۇيغۇرلارنىڭ قانداق زۇلۇملارنى چەككەنلىكلىرى ئۈستىدە ناھايىتى ئىنچىكە، تەپسىلىي ئىزدىنىپ، بۇ توغرۇلۇق خىتايچە ناھايىتى كۆپ دوكلاتلارنى يېزىپتىكەن. مەن ئۇيغۇر بىز تور بېكىتىدىن ناھايىتى كۆپ دوكلاتلارنى كۆردۈم. سانلىق مەلۇمات، شۇ ۋاقىتلاردىكى ئۇيغۇرلارنىڭكى نوپۇس مەسىلىسى، پىلانلىق تۇغۇت، قوش تىل مائارىپى، ئۇيغۇرلارنىڭ نامراتلىشىشى، بۇلارنىڭكى ھەممىسىنىڭ سەۋەبى توغرۇلۇق ئايرىم-ئايرىم دوكلات تەييارلىغانىكەن. مۇشۇ سەۋەبلەرنى خىتاي زىيالىيلىرىغا ئاڭلاتقان. شۇ سەۋەبتىن ماۋۇ خىتاينىڭكى نوبېل مۇكاپاتىغا ئېرىشكەن، ئۆلۈپ كەتكەن ليۇ شياۋبو دېگەن ئادەم بار. بۇ ئادەممۇ خىتاينىڭكى دېموكراتىيەگە مېڭىشىنى تەلەپ قىلىپ، بۇ لىڭبا شيەنجاڭ دەيدىغان 08 ئاساس قانۇن لايىھىسى دېگەندەك ئاشتاق بىر پروگرامما لايىھىسىنى خىتاينىڭكى كېيىنكى تەرەققىياتىغا ئاشۇنى سۇنغان ئەمدى خىتاي ھۆكۈمىتىگە. مۇشۇ ئادەممۇ مۇشۇ ئاپتونومىيە ھوقۇقى ئەسلى ئاپتونوم رايون دەپ بېكىتىلگەن، يەنى جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى تەرىپىدىن ئاپتونوم رايون قىلىپ ئايرىلغان بىر زېمىندا خەلقلەرنىڭكى ئاپتونوم رايون ھوقۇقى، يەنى ئۆز-ئۆزىنى ئىدارە قىلىش ھوقۇقى چوقۇم بېرىلىشى كېرەك. بۇ ئۇلارنىڭكى تەبىئىي ھەققى. لېكىن بۇنى بەرمىدى، جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى بۇنى بەرمىدى دېگەن قاراشنى گەۋدىلەندۈرۈپ، ماقالە يازغان ئەمدى ئاشۇ 2005-يىلى يازغانىكەن. ئىلھام توختى مۇئەللىممۇ 2005-يىلى بېيجىڭ مىللەتلەر ئىنستىتۇتىنىڭكى بىر شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭكى قۇرۇلغانلىقىنىڭ 50 يىللىقى دەيمەن. شۇ بىر يىغىندا بۇ نۇتۇق سۆزلەپ خىتايچە ئۇيغۇرلارنىڭكى دەپسەندە قىلىنغان ھەق ھوقۇقلىرى ۋە بۇ مەسىلىلەرنىڭكى ئارقا كۆرۈنۈشىنى ناھايىتى ئۇزۇن بىر لېكسىيە بىلەن بايان قىلغان پۈتۈن خىتاي خەلقىگە ھەم ئاشۇ يەردىكى ئۇنىۋېرسىتېتنىڭكى ئاكادېمىيە ئوقۇغۇچىلىرىغا. ئەمدى شۇ دەۋردە ئىلھام توختى ئەپەندىم مۇشۇ ئاپتونومىيە ھوقۇقلىرىنىڭكى ئەمەلىيلەشمىگىنىنى خەلقئاراغا بىلدۈرۈش ئۈچۈن بۇ يەردە ئۇيغۇرلار ئەسلى ئۆزىنىڭكى ھەقلىرىگە، ئۇ يەردە ئاپتونومىيە ھوقۇقى، يەنى ئاپتونومىيە قانۇنى ئەمەلىيلەشتۈرۈش كېرەكتى دېگەن نەرسىنى ئوتتۇرىغا چىققان. چۈنكى بۇ يەردە قوراللىق ھەرىكەت قىلىش ئىمكانىيىتى يوق. بۇنىڭ نېمە ئۈچۈن يوق ئىكەنلىكىنى، بىزنىڭكى شۇ ئىلھام توختى شۇ سۆزنى قىلغان دەۋرگە كەلگۈچە قانداق سىياسەتلەر يۈز بەرگىنىنى مەن سەل تۇرۇپ يەنە سۆزلەيمەن. ھازىر ئەمدى مۇشۇ نۇقتىغا كەلسەك، بۇ يەردە خىتاينىڭ قانۇن ئارقىلىق بۇ جىنايەتنى دۇنياغا ئاڭلىتىشتا بۇ ئەڭ توغرا يول ئىلھام توختىغا نىسبەتەن. چۈنكى بۇ 55-يىلدىن باشلاپ ئاپتونوم رايون. بۇ ئىلھام توختى 2000-يىلنىڭ باشلىرىدا دەۋاتىدۇ بۇ گەپنى. بۇ يەردە ئاپتونوم رايوننىڭكى ھوقۇقى، ئۇيغۇرلارغا ئاپتونوم رايون ھوقۇقى بېرىلىشى كېرەك دەۋاتىدۇ. ئۇ ۋاقتىدا بۇ ئۆتكەن 50-60 يىلدا بۇ يەردە نېمە ئىش بولدى دېگەن سوئال ھەر بىر ئىنساننىڭكى كۆز ئالدىغا كېلىدۇ. بۇ مەسىلە بىلەن بۇ يەردە، ھە، ئاپتونوم رايون ھوقۇقى ئەسلى ئەمەلىيلەشمىگەن، بۇلارغا ھوقۇق بېرىلمىگەن دېگەن سوئال كەلگەندىن كېيىن، ئۇيغۇرلارنىڭ قارشىلىق ھەرىكەتلىرىگە نىسبەتەن بۇ يەردە ھەر بىر كىشىنىڭ ئالدىغا بىر سوئال قويۇلىدۇ. بۇ تېررورلۇقمۇ ياكى ئۆزىنىڭكى ھەق ھوقۇقلىرىنى ئېلىش ئۈچۈن كۆرسەتكەن بىر قارشىلىقلارمۇ، ھەقلىق قارشىلىقلارمۇ دېگەن نەرسە كېلىدۇ. دەل مۇشۇ سەۋەبتىن ئىلھام توختى مەسىلىسى بۈگۈنكى كۈندە ئۇيغۇرلارنىڭكى ئەسلى زۇلۇمغا ئۇچرىغۇچى، خەلقئارا تېررورىزم بىلەن ئالاقىسى يوق بىر زۇلۇمغا ئۇچرىغۇچى خەلق ئىكەنلىكىنى بىر يورۇتۇپ بەرگەن بىر مەسىلە بولۇپ قالدى. ئەڭ مۇھىم بىر مەسىلە بولۇپ قالدى. مەن ھازىرغا چەكسىز رەھمەت. كۆپ رەھمەت. ئىلھام توختى ئەپەندىمنىڭكى ھەقىقەتەن ناھايىتى بىلىملىك ۋە ئەقىللىق بىر زىيالىي ئىكەنلىكىنى سىز دېگەن مۇشۇ ئۇنىڭكى ئىدىيەسى، قانداق قىلىپ مۇشۇ ئۆزىنىڭكى ھەقلىق تەلىپىنى ئوتتۇرىغا قويۇش جەريانلىرى ئارقىلىقمۇ كۆرۈۋالغىلى بولىدۇ. ھەقىقەتەن سىز دېگەنگە ئوخشاش، ھېلىقى ئاپتونوم رايونى بىزدە ئەمدى، سۆزلەرنىڭكى كۈچىگە بەك ئىشىنىمەن مەن. بىزدە ھېلىقى، مەسىلەن، ئاپتونوم دېگەن گەپنى كۆپىنچىمىز چۈشەنمەيمىز شۇ، ھېلىقى باشقا بىر تىلدىن كىرگەن. ئەمما تۈركچىدە ئۆزئەرك دەيدىكەنچۇ، ئۆزئەرك دەيدۇ، يەنى ئۆزى ئەركىن ئازادە بولغان دېگەن مەنىدە، ئەمدى ئۆزئەرك، ئۆزى كۈچكە ئىگە بولغان دېگەن گەپ. مۇشۇنداق بىر ئۇيغۇرچە گەپ بولغان بولسا، پۈتۈن خەلقىمىز بەلكىم بۇ ئاپتونومىيەنىڭكى قانداق بىر يەر ئىكەنلىكىنى بەلكىم تېخىمۇ چوڭقۇر ھېس قىلاتتىمكى دەپ مەن بەزىدە ئويلايمەنچۇ. چۈنكى ئۆز-ئۆزىگە خوجا بولۇش دېگەن گەپتە بۇ، ئەمدى ئاپتونومىيە ھېلىقى سىياسىي جەھەتتىن باشقا بىر يەرگە باغلىق بولسىمۇ، ئەمما باشقا ئىقتىسادىي جەھەتتىن، مەدەنىيەت جەھەتتىن ئۆزىگە خوجا بولالايدىغان بىر تۈزۈم بۇ ئاپتونومىيە دېگەن. ئەمما بۇنىڭ ھېچبىرسىنى خىتاي بىزگە بەرگىنى يوق. پەقەت چىرايلىق ھېلىقى بىر ئىسىم بىلەنلا ئاشۇ نېمىنى قۇرۇپ قويدى. ئەمما ئەمەلىيەتتە سىز دېگەنگە ئوخشاش ۋە خەلقىمىز 70 يىلنىڭ ياقى كۆرۈۋاتىدۇ. ھېچقانداق ھەق ھوقۇقى يوق، ھېچقانداق ئىنسان سۈپىتىدە بىر نېمىگە، ھۆرمەتكە ياكى ھېچقانداق بىر نېمىگە ئىگە بولالمىدى، ھەققە ئىگە بولالمىدى. مۇشۇنداق بىر زۇلۇم ئاستىدا كېلىۋاتىدۇ، ياشاۋاتىدۇ. لېكىن ئىلھام توختى ئەپەندىم بەلكىم تۇنجى قېتىم مۇشۇ ھەقتە ئىزدىنىپ، مۇشۇ ھەقتە بۇنى ئىلمىي جەھەتتىن ئوتتۇرىغا قويۇشنىڭ يوللىرىنى ئىزدىگەن. چۈنكى ئۇ شارائىتتا مۇشۇنداق دەپ ئوتتۇرىغا چىقىش كېرەك. باشقا ئىمكانىيەت يوق. پۈتۈن ئىشىكلەر بىزگە تاقىۋېتىلگەن، ئاغزىمىزنى ئاچساق، تىلىمىز كېسىلىدۇ، قاراپ قويساق كۆزىمىز ئويۇلىدۇ. ئاشۇنداق بىر سىياسەتنىڭكى نەتىجىسىدە بۇ ناھايىتى ئۇستىلىق بىلەن مۇشۇنداق بىر ئىدىيەنى ئوتتۇرىغا قويغان دېدىڭىز. كۆپ رەھمەت. ئەمدى ھامۇت ئاكامغا تەكرار مەن يەنە بىر سوئال سورىغۇم كېلىۋاتىدۇ. ئىلھام توختى نۇرغۇن ھېلىقى ئاكادېمىك جەھەتتىن ناھايىتى ئۆزىنى يېتىشتۈرگەن بىر كىشى. ماقالىلارنى يازدى، ئۇنىڭدىن كېيىن ئۇيغۇر بىز دېگەن تور بېتىنى قۇردى. بۇ بەتتە نۇرغۇن ياخشى ماقالىلارنى ئېلان قىلغانلىقىنى ھەم سىز ئابىيام دەپ ئۆتۈپ كەتتىڭىز، ھەم ئاسىيە خانىممۇ تولۇقلاپ ئۆتتى. مۇشۇ بۇ يازغان ماقالىلىرى خەلقئارانىڭمۇ دىققىتىنى قوزغىدى ۋە نۇرغۇن مۇكاپاتلارغا ئېرىشتى. شۇنداققۇ خەلقئارادا؟ بۇ ئەمدى تۈركىيەدىمۇ مۇكاپاتلارغا ئېرىشكەنلىكىنى سىز كىتابىڭىزدىمۇ دەپ ئۆتۈپ كېتىپسىز. مۇشۇ مۇكاپاتلار قايسى مۇكاپاتلار ئىدى؟ بۇلار ھەققىدە بىراز بىزگە سۆزلەپ بەرگەن بولسىڭىز. 2014-يىلى 15 يانۋاردا، يەنى 1-ئاينىڭ 15-كۈنى بېيجىڭدا ساقچىلار تۇتۇپ، 6 ئاي يوقىلاپ كەتتى. كېيىن ئۈرۈمچىدە بولغانلىقى ئاشكارىلاندى. 23 سېنتەبىردە ئۆمۈرلۈك تۈرمە جازاسىغا ھۆكۈم قىلغان، ھۆكۈم چىققان. تۈركىيەدە بۇ ناھايىتى بىر كۈن تەرتىپىگە كەلدى بۇ مەسىلە. مەسىلەن، تۈركىيە تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ باياناتچىسى بىر بايانات بەردى ئىلھام توختى بىلەن ئالاقىلىق. چۈنكى تۈركىيە ئەينى زاماندا ناتونىڭ بىر ئەزاسى، شىمالىي ئاتلانتىك ئەھدىنامىسىنىڭ بىر ئەزاسى ھەم تۈركىيەنىڭكى سىياسىتى غەرب سىياسىتى بىلەن پاراللېلدا ماڭىدۇ. مەسىلەن، ئامېرىكا، غەرب دۆلەتلىرى بۇنىڭغا بىر بايانات بەرگەندىن كېيىن، ئوچۇقلىما قىلغاندىن كېيىن، تۈركىيەمۇ ئىلھام توختىنىڭكى بۇ ئۆمۈرلۈك تۈرمە جازاسىغا ھۆكۈم قىلىنغانلىقىدىن ناھايىتى بۇنىڭدىن ئەندىشە قىلغانلىقىنى بىلدۈرۈپ بىر بايانات بەردى. ئۇنىڭدىن كېيىن بۇ تۈركىيە بۈيۈك مىللەت مەجلىسى، يەنى تۈركىيە پارلامېنتوسىنىڭ ئىنسان ھەقلىرى كومىتېتىنىڭكى رەئىسى بار، مۇستافا يەنەروغلۇ دەپ. ھازىرمۇ بۇ كىشى مىللەت ۋەكىلى، باشقا بىر پارتىيىنىڭكى مۇئاۋىن باشلىقى. بۇ ئاۋروپادا چوڭىغان، بەلكى ئەنۋەرجان، بەلكى تونۇمدۇ بىلمەيمەن، ئەمما بۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىنى ناھايىتى ياخشى بىلىدىغان بىر كىشى ئىكەن. بۇ كىشى بىر بايانات بەردى. ئىلھام توختىنىڭ مۇنداق بىر زۇلۇمغا ئۇچرىشى، مۇنداق بىر جازاغا نېمە قىلىشنى قوبۇل قىلىش مۇمكىن ئەمەس دەپ. ئۇنىڭدىن كېيىن بۇ مۇستافا يەنەروغلۇ دېگەن كىشى بۇ ئىلھام توختىغا ئاۋروپا پارلامېنتوسى ساخاروف ئۆدۈل مۇكاپاتى بەرگەندە شۇندا يەنە بىر بايانات بەردى. بۇ ئاۋروپا پارلامېنتوسىنىڭكى ئىلھام توختىغا بەرگەن بۇ مۇكاپاتى خىتاينىڭ يۈزىگە ئۇرۇلغان بىر تەستەك دېگەن ناھايىتى قاتتىق بىر بايانات بەردى. ئۇنىڭدىن كېيىن ئىلھام توختى بۇ جازاغا ھۆكۈم قىلىنغاندىن كېيىن، بۇ بارتىن دېگەن ۋىلايەت بار بۇ يەردە، ئورتا قارا دېڭىزدا، بۇ قارا دېڭىزنىڭكى بويىدا، ساھىلدا بىر ۋىلايەت ئۇ يەر. ئۇ يەردە ياۋۇز گۈڭگۆر ئاسلان ئىسىملىك بىر گېزىتچى بار. بۇ تۈركىيەدە بىر ناھايىتى مەشھۇر بىر گېزىتچى، ھەر كۈنى تېلېۋىزورلارغا چىقىپ، شۇ يەردە ئانالىزلىق قىلىدۇ خەلقئارا مۇناسىۋەتلەردە. بۇ كىشىنىڭ قۇرغان بىر جەمئىيىتى بار. تۈركچە سۆزلىشىدىغان خەلقئارا گېزىتچىلەر جەمئىيىتى دەپ. بۇ جەمئىيەت 2014-يىلى 10-ئايدا ئىلھام توختىغا ئىسمائىل گاسپىرالى، يەنى قىرىمدىكى ياشىغان تۈرك دۇنياسىنىڭكى بىر پىكىر ئادىمى، گېزىتچى، زىيالىيسى ئىسمائىل گاسپىرالى نامىغا بېرىلگەن گېزىتچىلىك مۇكاپاتى بەردى. ئۇنىڭدىن كېيىن ھەر يىلىسى بۇ تۈركىيەنىڭ يالاۋا دېگەن ۋىلايىتىدە تۈرك بويلىرى فېستىۋالى بولدى 8-ئايدا. بۇ فېستىۋالغا قېتىلغان گېزىتچىلەر، ئۇ گېزىتچىلەرگە، سەنئەتچىلەرگە ئايرىم-ئايرىم ئۇلارنىڭكى بىر يىغىنلىرى بار. ئۇ بىر ھەپتە سۈرىدىغان بىر يىغىن. شۇ يەردىكى گېزىتچىلەر بۇ ئۆزىنىڭكى ھېلىقى ئاخىرقى باياناتىدا، ئورتاق باياناتىدا ئىلھام توختىنى ھەم يەر بەردى، كۈن تەرتىپىگە ئەكەلدى. بۇ خىتاينىڭ بۇنىڭ بەرگەن جازاسىنىڭكى ئەقىلگە، مەنتىققە سىغمايدىغانلىقىنى، ئىلھام توختىنىڭ ھېچقانداق بىر شىددەتكە باش ئۇرمىغانلىقىنى، ئۇنىڭ خىتاينىڭ ئۆزىنىڭ قانۇنلىرىغا ۋە سۈلھ يولى بىلەن ھەققىدە، ئۇيغۇرلارنىڭ ھەققىنى تەلەپ قىلغانلىقىنى بېرىپ، ئۇنىڭدىن كېيىن 2018-يىلى مەرھۇم تۇران، پروفېسسور تۇران يازغان دەپ شەرقىي تۈركىستان داۋاسىغا ناھايىتى بەك كۆڭۈل بۆلىدىغان، مۇشۇ 92-يىلى 10 ۋە 12 دېكابىر، 13 دېكابىر تارىخلىرىدا ئىستانبۇلدا ئېچىلغان شەرقىي تۈركىستان مىللىي قۇرۇلتايغا ئۆي ساھىبلىقى ياپقان، پۈتۈن ئىمكانلىرىنى بىزگە بەرگەن تۇران يازغاننىڭ قۇرغان تۈرك دۇنياسى تەتقىقات ۋەقپى دەپ تۈركىيەدە بىر ۋەقىپ بار بۇ. بۇ ۋەقىپ 2018-يىلى ھەر يىلىسى بۇ تۇران يازغان نامىغا بىر نېمە بېرىدۇ، بۇلار مۇكاپات بېرىدۇ. بۇ يىل ئۇ ۋەقىپنىڭ مۇدىرى بىزنىڭ ساۋەنلىك، يەنى ئالتايلىق بىر ھەمشەرىمىز، قالىبەگ ھاكىم دېگەن بىر قازاق ھەمشەرىمىزنىڭكى نەۋرىسى، ئۇنىڭ بىلەن يېقىن تونۇشىمىز، بۇ بىر تېلېفون قىلدى. مۇشۇنداق بىز ئۆدۈل بەرمەكچى، قىزى كېلەلەمدۇ دەپ، قىزى كېلەلمەيدىغانلىقىنى بىلدۈردى. ئۇنىڭدىن كېيىن بۇ ئەنگلىيەدىكى خانىم كېلىپ، ئۇ ئىستانبۇلدا ئىدى ئۇ چاغدا. ئۇ كىشىگە بەردى بۇ نېمىنى. ئۇنىڭدىن كېيىن تۈركىيەدە بۇ كىتاب چىققاندىن كېيىن پۈتۈن گېزىتچىلەر ۋەكىللىرىگە، مۇشۇ نېمە ئادەملەرگە تارقاتتۇق. بۇنى زامان-زامان بۇنى كۈن تەرتىپىگە ئەكەلدى، ماقالە شەكلىدە يازدى. ئۇنىڭدىن كېيىن بۇ بەنگۈتۈرك تېلېۋىزيونىدا، بۇ مىللىيەتچىلەرنىڭكى بىر تېلېۋىزيونى بار تۈركىيەدە. بۇ يەردە بىر پروگرامچى، بىر دوستىمىز بىزنى دەۋەت قىلىپ، 1.5 سائەت ئايرىم مۇشۇ ئىلھام توختىنىڭ كىتابى ھەققىدە، ئىلھام توختىنىڭ كىم بولغانلىقى ھەققىدە بىز بىلەن سۆھبەت قىلدى. بۇنىڭدىن كېيىن مەمەت ئىمىن ھەزرەت بۇ تۈركىيەنىڭ ئۆزىنىڭ دۆلەت تېلېۋىزيونى، TRT تۈرك دېگەن دۆلەت تېلېۋىزيونىدا بىر 15 مىنۇت ئۆزىنىڭ بۇ كىتابى ۋە ئىلھام توختى ھەققىدە بۇ يەردە دوكلات بەردى. بىز بارغان تۈركىيەدە بىر كۆپلىگەن ۋىلايەتلەرگە باردۇق، ئۇنىۋېرسىتېتلەرگە، ئاممىۋى تەشكىلاتنىڭكى چاقىرىقى بولغان ئۇ يەردە يىغىنلارغا باردۇق، شەرقىي تۈركىستاننى ئاڭلاتتۇق. شۇ يىغىنلارنىڭ ھەممىسىدە ئىلھام توختىنى تونۇتتۇق. ئىلھام توختىنىڭ كىم بولغانلىقىنى ئاڭلاتتۇق. ئىلھام توختى بىزگە، بۇ يەردە بىر ئىجتىمائىي تەشكىلاتنىڭ بىر باشلىقى بار، يېقىن تونۇيدىغان. بىر كۈنى بىر ئىپتاردا بىللە بولاپ قالدۇق، شۇ يەردە دەيدۇ، سىلى بۇ خىتايلارغا كۈچۈڭلار يەتمەيدۇ، خىتاي دېگەن مىليار ئادەم. سىلى بۇنداق قىلغاننىڭ ئورنىغا خىتاي بىلەن مۇنداق بىر سۈلھى-سالا قىلىپ، ئەپلىشىپ بىر ئىش قىلساڭلار بولمامدۇ؟ دېگەنتى ماڭا. بۇ كىتاب چىققاندىن كېيىن مەن بىر كۈن ئاپىرىپ ئۆزىگە بەردىم. سىز بۇنداق دېگەنتىڭىز، ما كىتابنى ئوقۇپ بېقىڭ. مۇنداق بىللە ما ھەققىمىزنى بەر، سۈلھى-سالا قىلاي دېگەن ئادەمنى مۇشۇنداق ئۆمۈر بويى مۇشۇنداق تۈرمە جازاسىغا ھۆكۈم قىلدى خىتايلار دەپ. ئۇنىڭغىمۇ چىدىمايدۇ خىتاي، ھە. ئەپەندىم؟ ئۇنىڭغىمۇ چىدىمايدۇ دەيمەن، ھە. چىدىمايدۇ. خىتاينىڭ خىتاي بار، باشقا ھېچكىم يوق. مەسىلەن، بەزى بىر ھېلىقى ھۆججەتلىك فىلىمدا ئافرىقادىكى ئورمانلاردا نېمىلەرنى كۆرىمىز، بىر شىر، بىر ھايۋاننى ئوۋلايدۇ، ئۆزى يەيدۇ، ئۇنىڭ ئەتراپىدا ھېلىقى باشقا ھايۋانلار، ئۇچار قۇشلار تۇرىدۇ. ئۆزى يەپ بولغاندىن كېيىن ئۇلارمۇ يەيدۇ. يەنى شۇ ئاسلاندىكىدەك بىر ئىنساپ، ئادالەت تۇيغۇسى يوق خىتايدا. خىتاي دەيدۇكى، ھەممىسى مېنىڭ بولسۇن، باشقىسى بولمىسۇن. خىتايدا ئۇنداق بىر ئادالەت، ھەققانىيەت ئۇقۇمى يوق ئىكەن. ئىلھام توختى بىزنىڭ شەرقىي تۈركىستان خەلقى ئۈچۈن ئاللانىڭ بەرگەن بىر نېمىتى دەپ بىلىمەن مەن. چۈنكى بىزنىڭ ئىلھام توختى چىققانغا قەدەر شەرقىي تۈركىستاندا، چەت ئەلدە ئەلۋەتتە، بىزنىڭ لىدەرىمىز باردى، ئاللا ھەممىسىنى رەھمەت قىلسۇن. مەمەت ئىمىن ھەزرىتىم بارتتى، مەرھۇم ئىسا ئەپەندىم بارتتى، ئىشتە رىزا پاشا بارتتى. ئۇنىڭدىن كېيىن شۇ ۋەتەندىن كېلىپ، مۇشۇ يەردە شەرقىي تۈركىستان داۋاسىنى تۈگىتىپ، ئاللانىڭ رەھمىتىگە قاۋۇشقان كۆپلىگەن، بۇ يەردە ئىسمى كۆپ، ھەممىسىنى ئاتاپ بولالمايمىز. شۇلار بارتتى. ئەمما داۋاملىق مۇشۇنداق تۈركىيەدىكى زىيالىيلار سورايتتى. سىلدە بۇ باشقا يەردە باركەن، جەنۇبىي ئافرىقادا بار، مەسىلەن. باشقا مەملىكەتلەردە بار. مەسىلەن، قىرىمنىڭ مۇستافا ئابدۇلجەلىل، جەمىل قىرىمئوغلى بار. ئۇنىڭدىن كېيىن ئىراق تۈركلىرىنىڭكى، خىتاي، نېمە، ئىراق سۇيىقەستىنى ئۆلتۈرۈۋەتتى. ھازىر ئەرشات سالىھى دەپ بىر لىدېرى بار، ئىراق تۈركمەن جەبھىسى. ھەممىسىنىڭ بار، سىلىنىڭ نېمىشقا يوق شۇنداق بىر لىدېرىڭلار؟ مۇنداق بىر تونۇلغانسىلەر، 30 مىليون دەيدىكەنسىلەر، بىر ئادىمىڭلار يوق دەپ، ئىلھام توختى مۇشۇنداق بىزگە بولغان مۇشۇنداق بىر ئىنكاسلىققا قارشى ناھايىتى ياخشى بىر، بىزگە بىر لۇتۇپ دەپ تونۇيمەن. ھەممە مىللەتلەرنىڭ شۇنداق بىر ئادىمى بار، شۇنداق بىر لىدېرى بار، ئۇنىڭكى بىر رەھبىرى بار، ئەمما ئىلھام توختى بىزنىڭ شەرقىي تۈركىستان خەلقى ئۈچۈن بىر نېمەت. توغرا دەيسىز، توغرا دەيسىز. ئىلھام توختى ئۇيغۇر مەسىلىسىنى خەلقئارالىشىشتىمۇ ناھايىتى مۇھىم تۆھپە قوشتى ۋە ئاۋىيام دەپ ئۆتۈپ كەتكەندەك، بۇرۇن پەقەت ھېلىقى مېڭىپ باقمىغان بىر يولدىن مېڭىپ، ئۇيغۇر خەلقىنىڭ ھەقلىق داۋاسىنى بەلكى دۇنياغا تونۇتۇشقا تىرىشقانلىقى ئۈچۈن دۇنيادا ناھايىتى كۆپ دۆلەتلەرنىڭ، كۆپ خەلقنىڭكى، بولۇپمۇ مۇشۇ ئاكادېمىك جامىئەنىڭكى دىققىتىنى ئۆزىگە تارتتى. بۇ ھەقتە ئەنۋەرجان ئاكىدىنمۇ مۇشۇ خەلقئارادىكى مۇشۇنداق كۆپ مۇكاپات ئېلىشتا نېمە تۈرتكە بولدى؟ مەسىلەن، بۇ مۇكاپاتلار كىملەرگە بېرىلىدۇ؟ ئىلھام توختى نېمە ئۈچۈن مۇشۇ مۇكاپاتلارغا لايىق كۆرۈلدى؟ مۇشۇ ھەقتە سىز يەنە بىزگە تەپسىلىي سۆزلەپ بەرگەن بولسىڭىز، ئەنۋەرجان ئاكا. مىكروفونىڭىزنى ئېچىۋېتەمسىز؟ ھە، رەھمەت. تۈركىيەدىن قەتئىينەزەر، ئىلھام ئەپەندىم ھازىرغىچە خەلقئارادا 10دىن كۆپ خەلقئارا مۇكاپاتلارغا سازاۋەر بولدى. بۇلارنى 10دىن كۆپ خەلقئارالىق چوڭ مۇكاپاتقا ئېرىشتى. ھە. بۇنى ئەركىنلىك مۇكاپاتى دەپ ئاتىلىدۇ، كىشىلىك ھوقۇق مۇكاپاتى دەپ ئاتىلىدۇ، ساخاروف مۇكاپاتى، ۋاتسلاف ھاۋېل مۇكاپاتى، مەسىلەن، ئەڭ چوڭى، تېخى ئۇنى ئالالمىدى، ئەمما ئالىدۇ خۇدايىم بۇيرۇسا، دۇنيادا نوبېل تىنچلىق مۇكاپاتى، كى ئۇنىڭغىمۇ ھازىرغىچە ئۈچ قېتىم مۇكاپات نامزەت كۆرسىتىلدى. بۇلارنى ئالغان، بۇنداق مۇكاپاتلار ئالغان كىشىلەرنىڭ، مۇئەسسىسىلەرنىڭ تىزىملىكىگە قارىساق، بۇلارنىڭ كۆپى ئاشۇنداق قىيىنچىلىقلارنى يېڭىپ، تىنچلىق يولى بىلەن، دېموكراتىك يول بىلەن، ئۆزىنىڭ شەخسىيىتىدىن، ئۆزىنىڭ تەن سالامەتچىلىكىدىن ۋاز كېچىپ، راھەت پاراغىتىدىن. خەلقئارا ئۆزىنىڭ راھەت پاراغىتىدىن ۋاز ئەلۋەتتە، ۋاز كېچىپ، خەلقى ئۈچۈن، ئىنسانلىق ئۈچۈن، تىنچلىق ئۈچۈن جان پىدا بولۇپ خىزمەت قىلغان ئىنسانلار. مەسىلەن، بايا دەپ ئۆتتۈم، گاندى شۇلارنىڭ بىرسى، مارتىن لۇتېر كىڭ شۇلارنىڭ بىرسى، نېلسون ماندېلا شۇلارنىڭ بىرسى، ساخاروف دېگەن كىشى ئۆزى شۇلارنىڭ بىرسى. مەسىلەن، ساخاروفنى بىلىمىز ھەممىمىز. ئاندرېي ساخاروف دېگەن، كېلىپ چىقىشى يەھۇدىي بولسا كېرەك. بۇرۇنقى سوۋېت ئىتتىپاقى دەۋرىدە 20 يىلغا يېقىن گۇلاگدا، گۇلاگ دەپ ئاتاتتۇق ئەمدى، سىبىردىكى سىياسىي نېمىدە، كامپىدا يېتىپ، شۇ يەردە يەنە شۇ كىشىلەرنىڭ ھوقۇقلىرىنى قوغدىغان ۋە شۇ ۋاقىت كىتاب يازغان كىشى. ۋاتسلاف ھاۋېل دەيمىز، مەسىلەن، چېخوسلوۋاكىيە جۇمھۇرىيىتىنىڭكى سوۋېت ئىتتىپاقى پارچىلانغاندىن كېيىنكى بىرىنچى جۇمھۇر رەئىسى. ئۇ كىشىمۇ ئالېكساندىر دۇبچەكتىن كېيىن 80-يىللارنىڭ ئاخىرىدا شۇ سوۋېت ئىتتىپاقىغا ۋە سوۋېت بلوكىغا قارشى تىنچ يول بىلەن خەلقىنى قوزغاپ چىققان كىشى. مەسىلەن، شۇلارنىڭ قاتارىدا، دېمەك، ئىلھام ئەپەندىم 10دىن كۆپ مۇكاپات ئالدى. بۇلارنىڭ ھەممىسىنىڭ ئىسمىنى ساناپ ئولتۇرۇشىمىز ھاجەت يوق. ئەڭ مۇھىمى، ياۋروپا، دۇنيادا، تۈركىيەدىن قەتئىينەزەر دەيمەن، ساخاروف مۇكاپاتى ۋە ۋاتسلاف ھاۋېل مۇكاپاتى. بۇنىڭ بىرسىنى مەن، قىزىمىز جەۋھەر كېلەلمىگەنلىكى ئۈچۈن مەن تاپشۇرۇپ ئالدىم. ساخاروف مۇكاپاتىنى جەۋھەر تاپشۇرۇپ ئالدى. بۇ ئاشۇ 28 دۆلەتنىڭ ۋەكىللىرى بولغان ياۋروپا پارلامېنتىدا بېرىلدى رەسمىي مۇراسىم بىلەن. بايا ئاسىيا خانىم بۇ ئاپتونومىيە قانۇنى، ئاپتونومىيە توغرۇلۇق تەپسىلىي سۆزلەپ ئۆتتى. قىسقىچە شۇ توغرۇلۇق بىر نەرسىنى قىستۇرۇپ قويماقچىمەن. ئىلھام ئەپەندىم رۇسچە ئۆگىنىپتىكەن، ئىنگلىزچە ئۆگىنىپتىكەن، فرانسۇزچە ئۆگىنىپتىكەن، ئەرەبچە ئۆگىنىپتىكەن. بۇلارنى بىلىدىكەن. ۋە مۇنداق ئاڭلىشىمچە، ياۋروپادىكى، بۈگۈن دۇنيا بويىچە ياۋروپادىكى ئاپتونومىيە قانۇنلىرى مۇستەقىللىقتىن ئانچە بىر پەرقلىنىپ كەتمەيدۇ. پەقەتلا بايا سىز دەپ ئۆتكەندەك، ھېلىقى كىچىك دۆلەتلەر، سانى ئازراق خەلقلەر ئۆزىنى ئارمىيە قۇرۇپ، چېگراسىنى قوغداپ، ئۆزىنى قوغدىيالمايدىغان بولۇپ قالسا ۋە ياكى ئاشۇ ئەتراپىدىكى چوڭ دۆلەتلەر سېنىڭمۇ بولمىسۇن، بىزنىڭمۇ بولمىسۇن، ئوتتۇرىدا تەرەپسىز ئاپتونوم ھوقۇققا ئىگە بىر يەر بولۇپ قالسۇن دەپ، ئاشۇ قوغداشنى ئۆزىگە ئېلىۋېلىپ، قالغان ھەممە نەرسىنى ئۆزىگە تاپشۇرۇپ بېرىدۇ. مەسىلەن، ئىتالىيە بىلەن گېرمانىيە ئوتتۇرىسىدا تىرول دېگەن بىر يەر بار. بۇ يەرنىڭ خەلقى گېرمان. ئەمما تارىختا ئىتالىيەنىڭ قول ئاستىدا بوپتىكەن. ئۇنىڭدىن كېيىن ئىسپانىيەدە كاتالونىيە دېگەن يەر بار. ھەممىمىز بىز بۇنى بىلىمىز. بۇلار تارىختا بىللە ئۆتۈشۈپتىكەن. كېيىن ئىسپانلار كۈچلىنىپ كېتىپ، ئۇلارغا قوشۇلۇپتىكەن. شۇنىڭغا ئوخشاش پىلىستىن، مەسىلەن، ھېلىقى چوڭ مەسىلىلەرنىڭ ئىچىگە كىرىپ كەتمەي، پىلىستىنمۇ مۇشۇ تۇرقىدا، مەسىلەن، ئاپتونومىيە ھوقۇقى، يەنى ئۆزئەركلىك، تۈركىيەدىكى ئۆزىگە ئۆزى خوجا بولۇش ھوقۇقى ئەڭ ياخشى ئەمەلگە ئېشىۋاتقان دۇنيادىكى ئۈچ مەنتىقىنىڭ بىرسى پىلىستىن، بىرسى كاتالونىيە، بىرسى تىرول. مېنىڭ تەخمىن قىلىشىمچە، ئىلھام ئەپەندىم مۇشۇلارنىڭ ھەممىسىنى تەتقىق قىلىپ، دېمەك، خىتاي ئۆزىنىڭ ئاساسىي قانۇنىدا بىزگە بۇ ئاپتونومىيە ھوقۇقىنى بەرگىنىگە كۆرە، مەن بۇنى كۆتۈرۈپ چىقسام، بىرىنچىسى، خەلقئارانىڭ ھىمايىسىگە، ئېرىشىمەن. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى مۇشۇ قانۇنلارنى، ئاپتونومىيە قانۇنلارنى تەستىقلىغان. ئىككىنچىسى، خىتاي ئۆزى ئۆزىنىڭ قانۇنى ئالدىدا ۋە خەلقى ئالدىدا لەت بولىدۇ دېگەن زېھنىيەت بىلەن، دېگەن پىكىر بىلەن بۇنى كۆتۈرۈپ چىققان. ئۇنىڭدىن كېيىن 2000-يىللاردا خىتايدا ئۇيغۇر مەسىلىسى دېگەن بىر مەسىلە بولمىغانلىقىنى ئۈچ كۈن ئاۋۋال ئابدۇۋەلى دەپ ئۆتتى. ئۇ ۋاقىتلاردا تەيۋەن مەسىلىسى بار ئىكەن، تىبەت مەسىلىسى بار ئىكەن. ئىلھام ئەپەندىم ئۆزىنىڭ يازمىلىرى بىلەن ۋە خىتاي زىيالىيلىرى بىلەن بولغان ئالاقىلىرى ئارقىلىق بېيجىڭدا ئۇيغۇر مەسىلىسىنى خىتاي ھۆكۈمىتىنىڭ كۈن تەرتىپىگە كەلتۈرەلىگەن. ئۇنىڭدىن كېيىن بېيجىڭدىكى ياۋروپا ئىتتىپاقىنىڭ ۋاكالەتخانىسى، يەنى 28 دۆلەتنىڭ ۋاكالەتخانىسى ئەمدى بۇ. شۇ يەردە ئۇيغۇر مەسىلىسىنى ئوتتۇرىغا قويۇپ، لېكسىيەلەر سۆزلىگەن. نەچچە قېتىملا 100دىن ئېشىپ كېتىدىكەنمىش كەلگەن تىڭلىغۇچىلارنىڭ سانى، دىپلوماتلارنىڭ سانى. دېمەك، ئۇيغۇرنىڭ ئىچىدىن تارىختا بىرىنچى قېتىم بىر مۇنەۋۋەر چىقىپ، دۇنيانىڭ سىياسىي شارائىتىغا ماس، ب د ت تەرىپىدىن قوبۇل قىلىنىدىغان بىر يولنى تاللاپ، خەلقىمنى، كېيىن ئۆز ئالدىغا ئۆز ئۆزىنى باشقۇرىدىغان خەلقىمنى ساقلاپ قالالايدىغان بىر يولنى تېپىشىمىز كېرەك، دەپ شۇ يولنى ئىزدىگەن. شۇ يول، دېمەككى، بىرىنچىسى خىتاينىڭ قانۇنىدا بار بولغان بىر يول، ئىككىنچىسى خەلقئارا ئېتىراپ قىلغان بىر يول. بۇ ئارقىلىق، بۇنىڭ بىلەن چىققاندىن كېيىن ياۋروپالىقلار بۇنى تەقدىرلىگەن، كۆرگەن، تونۇغان ۋە دېگەندەك ئىلھام ئەپەندىم قولغا ئېلىنغاندىن كېيىن بىرىنچى بولۇپ ياۋروپادىن ھۆكۈمەتلەر، ياۋروپا ئىتتىپاقى، ھەتتا بىرلەشكەن دۆلەت تەشكىلاتى، مىڭلىغان ئالىملار، سىياسىي تەشكىلاتلار بۇنىڭغا قارشىلىق كۆرسەتتى. نېمىشقا بۇ ئادەم مۇشۇنداق ئىنسانپەرۋەر، تىنچلىقپەرۋەر تۇرسا، بۇ ئادەم قولغا ئېلىنىپ جازاغا ھۆكۈم قىلىنىدۇ دەپ. بۇ نۇقتىئىنەزەردىن قارىغاندا، دېمەك، 21-ئەسىردە ئۇيغۇرنىڭ ئىچىدىن مۇشۇنداق بىر ۋىزىيون ئىگىسى بولغان، ئىلگىرىنى كۆرەلىگەن بىر رەھبەر چىققان. دېمەك، دۇنيا بۇنى كۆرۈپ تۇرۇپ، ئۇنى دۇنيا بويىچە مەشھۇر 10دىن كۆپ مۇكاپات بىلەن تەقدىرلىدى ۋە ئۈچ قېتىم نوبېل تىنچلىق مۇكاپاتىغا نامزەت بولدى. ئۆتكەن يىل، 2020-يىلى 400 نەچچە كىشى، 400دىن ئارتۇق كىشىلەر نامزەت كۆرسىتىلىدىكەن نوبېل تىنچلىق مۇكاپاتىغا. ئۆتكەن يىل جۈملىدىن ئىلھام ئەپەندىم شۇ جۈملىدىن ئەڭ مۇھىم دەپ قارالغان بەش كىشىنىڭ بىرسى بولدى. ئەمدى دېمەككى، شۇ بەشىنىڭ بىرسىگە بېرىلىدىكەن ئۆتكەن يىل. مەن ئالغان خەۋەرلەرگە قارىغاندا، ئۆتكەن يىل خىتاينىڭ بېسىمى دەمدۇق، يوقسا باشقا نەرسە دەمدۇق، ئىشقىلىپ، نوبېل كومىتېتى ئۆزىنىڭ مەسئۇلىيىتىدىن قېچىپ، بۇ مۇكاپاتنى بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىنىڭكى ئوزۇق پروگراممىسى دېگەن بىر پروگراممىسى بار، بىر بۆلۈمى بار. شۇلار ئاچارچىلىقنى ئالدىنى ئېلىش ئۈچۈن كەمبەغەل دۆلەتلەرگە ياردەم قىلىدىغان شۇ تەشكىلاتقا بەردى. خىتاينىڭ بېسىمى بولغان بولۇشى مۇمكىن، ھەم بېسىمىدىن. بولسا بولۇشى مۇمكىن. بېسىمىغا بەرداشلىق بېرەلمىگەن بولۇشى مۇمكىن. بېسىمىغۇ چوقۇم بار. تەرەپسىز ئوبزورچىلار دېدى، مەسىلەن، يازدى، بۇ كومىتېت، نوبېل كومىتېتى ئۆزىنىڭ مەسئۇلىيىتىدىن، جاۋابكارلىقىدىن قاچتى. نوبېل مۇكاپاتى بۇنداق ئورۇنغا بېرىلىدىغان مۇكاپات ئەمەس. ئۇ ئورۇننىڭكى بىرلەشكەن دۆلەت تەشكىلاتى دېگەن ئىگىسى بار، بيۇجېتى بار خەجلەيدىغان، ئۇلارغا ياردەم قىلىدىغان بولسا، ئەشەدىن قىلىنىۋېرىدۇ. بۇ مۇكاپات ئۆزىنىڭ جايىنى تاپالمىدى دەپ يېزىشتى. دېمەكچى بولغىنىم، ئەمدى ئۇيغۇرنىڭ ئىچىدىن مۇشۇنداق بىر ئىنسان چىقتى. ئەمما بىز بۇنىڭ قەدرىنى، ئۇنىڭ پىكرىنى، ئۇنىڭ پىداكارلىقىنى، ئەقلىنى، پاراسىتىنى قانچىلىك بىلەلەۋاتىمىز، قانچىلىك بىلەلمەيۋاتىمىز، بۇنى ئىنشائاللا ئالدىمىزدىكى كۈنلەردە يەنە ئالدىمىزدا ئۆزئارا مۇزاكىرە قىلىپ، بۇ ئەزىمىتىمىزگە لايىق، قىلغان پىداكارلىقىغا لايىق بىر باھا بېرىش يوللىرىنى بىرلىكتە ئىزدەيمىز دەپ ئۈمىد قىلىمەن. مەن گېپىم ئۇزاپ كېتىپ قالدى. يەنە توختىتىپ تۇراي بۇ قېتىم. كۆپ رەھمەت. سىزنىڭ دېگىنىڭىزگە قارىغاندا، ئىلھام توختىنىڭكى تۇتقان يولى ناھايىتى توغرا بولغان، خەلقئارادا ناھايىتى ئابرۇيغا ئېرىشىپ، مۇشۇنداق مۇكاپاتلارغا ئېرىشكەندىن كېيىنمۇ ئېرىشكەندىن كېيىن خىتاينىڭكى تۇتۇپ، ھەقسىز، ھوقۇقسىز ئۇنى ئۆمۈر بويى تۈرمىگە تاشلىشى خىتاينىڭكى ئەسلى نىيىتىنىڭ ئاشكارىلىنىشى ئۈچۈنمۇ ناھايىتى چوڭ بىر تۈرتكە بولغان. شۇنداققۇ، ھە؟ مۇشۇ خىتاينىڭ ئەسلى نىيىتى ھېچبىر شەكىلدە ئۇيغۇرنى ھېلىقى ئۇ يەردە ياشاپ، ئۆزىنىڭكى ئاپتونومىيە ھوقۇقىنى قولغا ئېلىپ، ئۆزىنىڭ مەدەنىيىتىنى تەرەققىي قىلدۇرۇپ، ئۆزىنىڭ يەر بايلىقى ئۆزى خوجا بولۇپ، ئىقتىسادىنى تەرەققىي قىلدۇرۇپ، مۇشۇنداق ياشاشقا يول قويماسلىق زادى. باشتىن بېرى بۇنىڭ نىيىتى شۇ. كۆپ رەھمەت. مانا سىزنىڭ توختىغان يېرىڭىزدىن مەن ئاسىيە خانىمغا سوئال سوراي. بىز ئىلھام توختىنىڭكى پۈتۈن بۇ ياخشى، كۈچلۈك پىكىرلىرىنى چۈشىنىپ يېتەلدۇقمۇ؟ ئىلھام توختىنىڭ قەدرىنى قىلالدۇقمۇ؟ مۇشۇ نۇقتىدىن سىزنىڭ پىكىرلىرىڭىزنى ئالاي. رەھمەت. مىكروفونىڭىز ئېچىق. بىزنىڭكى ئىلھام توختىنىڭكى قاراشلىرىنى بىلەلمەسلىكىمىز، بايا مەن سۆزلەپ ئۆتكەندەك، بۇنىڭ كەينىدە نۇرغۇن، نۇرغۇن مەسىلىلەر بار. بۇنى توغرا چۈشىنىشكە بولىدۇ. بىرسى تىل مەسىلىسى، يەنە بىرسى، بىز خەلقئارا سىياسەتتىن ئايرىۋېتىلگەن، دۇنيادىن ئايرىۋېتىلگەن بىر مۇھىتتا ياشىغان بىر خەلق ئەمدى. بۇنداق بولۇشىدا ئەمدى خىتاينىڭكى بىر ئالاھىدە سىياسىي ۋەزىيىتى، ئۇنىڭ تۇتقان يولى، ئۇ خىتايدا يۈز بەرگەن سىياسىي ۋەقەلەر ۋە ئۇنىڭدىن كېيىنكى خىتاينىڭكى مىللەتلەر سىياسىتى. مۇشۇ نەرسىلەر، يەنى خىتاينىڭكى مىللەتلەرگە ئاپتونوم رايون ھوقۇقى بەرمەسلىك ياكى ئەسلىدىكى خىتاي ھوقۇقنى قولغا ئېلىشتىن، يەنى جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنى قۇرۇشتىن بۇرۇن، مەسىلەن، ھازىر كوممۇنىست پارتىيە خىتاي جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭكى نېمە، ئىگىلىك ھوقۇقىغا ئىگە بىر ھاكىمىيەت قۇردى ئەمدى. بۇ كوممۇنىست پارتىيە ئەسلىدە قۇرۇلغان ۋاقتىدا يەنە بىزنىڭكى شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىگە ئوخشاشلا سوۋېت ئىتتىپاقى تەرىپىدىن خەلقئارا كوممۇنىزم ھەرىكىتى، شۇلارنىڭكى ئىقتىسادىي ياردىمى، ئاشۇلارنىڭكى دەستىكى بىلەن قۇرۇلغان ئەمدى. خەلقئارا كوممۇنىزم ھەرىكىتى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا، ھەتتا ئوتتۇرا شەرق، ياۋروپا، پۈتۈن يەرلەردە مۇشۇنداق بىر ئورگانلارنى قۇرۇپ، مۇشۇ كوممۇنىزم ئىدىيەسىنى تارقاتقان ئەمدى سابىق سوۋېت ئىتتىپاقى مەزگىلىدە. نۇرغۇن دۆلەتلەر سابىق سوۋېت ئىتتىپاقىنىڭكى مۇشۇ كوممۇنىزم ئىدىيەسى بىلەن دۆلەت قۇرغان، شۇ زامانلاردا مۇستەقىل بولغان، نۇرغۇن كۈرەشلەر بولغان. ئاقىۋەتتە بۇ كۈرەشنىڭ ئاخىرى ئامېرىكا باشچىلىقىدىكى غەرب دۇنياسىنىڭكى دېموكراتىك ئىدېئولوگىيىسى ۋە سوۋېت ئىتتىپاقى باشچىلىقىدىكى بۇ كوممۇنىزم ئىدېئولوگىيىسىگە ئىگە دۆلەتلەر ئارىسىدىكى سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى ۋە ئاقىۋەتتە سوۋېت ئىتتىپاقىنىڭكى مەغلۇپ بولۇشى بىلەن ئەمدى ئاخىرلاشتى. ئەمدى خىتاي شۇ ۋاقتىدا، ئەمدى خىتايمۇ، ئۇيغۇرمۇ، ھەتتا موڭغۇلمۇ مۇشۇ سوۋېت ئىتتىپاقىنىڭ ياردىمى بىلەن ھاكىمىيەت قۇرۇش ۋە ئۆزىنىڭ دۆلىتىنى قۇرۇپ چىقىش يولىغا قەدەم قويغان ھەم شۇنداق قۇرغان. لېكىن ئاقىۋەتتە خىتاي ھاكىمىيىتىدە ئىككى ھاكىمىيەت بولۇپ قالدى. ئەمدى جۇڭگو گومىنداڭ ھاكىمىيىتى، جۇڭخۇا مىنگو. ئۇنىڭدىن كېيىن سوۋېت ئىتتىپاقىنىڭ ياردىمىدە قۇرۇلغان جۇڭخۇا سوۋېت ھاكىمىيىتى، جۇمھۇرىيىتى ئەمدى. بۇ جۇمھۇرىيەت ئاقىۋەتتە گومىنداڭنى يېڭىپ، بۇ ئۇيغۇرلارنى قولىغا ئالدى. مۇشۇ ۋاقتىدا نۇرغۇن مەسىلىلەر، خەلقئارالىق مەسىلىلەر، ئۇيغۇرلارنىڭكى بولمىغۇر كېلىشىملەرنىڭكى قۇربانى بولۇش، نۇرغۇن تارىخىي مەسىلىلەر يۈز بەردى. خىتاي كوممۇنىست ھاكىمىيىتى شۇ ھاكىمىيەتنى قولغا ئېلىشتىن بۇرۇن بەرگەن ۋەدىسىدە بىز مۇشۇ سوۋېت ئىتتىپاقىنىڭ يولى بىلەن فېدېراتىپ جۇمھۇرىيەت قۇرۇش يولىغا ماڭىمىز دېگەن ئەمدى. بۇ ئۇلارنىڭكى قۇرۇلغان ۋاقتىدىكى ئاساسىي قانۇندا بار تۈزۈم ئىكەن. ھازىرمۇ توردىن ئاختۇرساق چىقىدۇ. لېكىن جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنى قۇرغاندىن كېيىن بۇلار سوۋېت ئىتتىپاقىنىڭ يولىدىن قېيىپ كەتتى ئەمدى. بولۇپمۇ ستالىن ئۆلۈپ كەتكەندىن كېيىن، يەنى 53-يىلى ستالىن ئۆلدى. ئۆلگەندىن كېيىن خاراشوف چىقتى ئوتتۇرىغا، سەھنىگە. چىققان ۋاقتىدا خاراشوف سوۋېت ئىتتىپاقىدا ستالىننىڭكى ماڭغان يولىنى پۈتۈنلەي ئىنكار قىلدى. ئىنكار قىلغاندىن كېيىن ماۋزېدۇڭ بۇ ھېلىقى شۈجۈڭجۈيلارغا، يەنى ئەكس ئىنقىلابچىلارغا قارشى تۇرۇش دېگەندەك ھەرىكەت باشلىدى. يەنى ئۈچكە، بەشكە، ئوڭچىلارغا قارشى تۇرۇش دېگەندەك. نۇرغۇن ھەرىكەتلەر بار. ھە، بۇ ھەرىكەتلەر دەل شۇنىڭكى سەۋەبىدىن بولغان. بۇ سىياسىي ۋەقەلەر تاكى مەدەنىيەت ئىنقىلابىغىچە بولغان دەۋردىكى يەر ئىسلاھاتى بولسۇن، ئوڭچىلارغا قارشى تۇرۇش بولسۇن، چوڭ سەكرەپ ئىلگىرىلەش بولسۇن، ئاچارچىلىق بولسۇن، بۇلارنىڭكى ھەممىسى ئۇيغۇرلار خىتاي ھاكىمىيىتىنىڭكى ئالدامچىلىقى ۋە زۇلۇمكارلىقى ئاستىدا باشتىن كەچۈرگەن بىر قىسمەتلەر ئەمدى. گەرچە بۇ قىسمەتلەر خىتاينىڭكى ئىچكىرى ئۆلكىلىرىدىن، يەنى پۈتكۈل جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ تېررىتورىيىسى ئىچىدە پۈتكۈل يەرلەردە ئوخشاش يۈز بەرگەن بولسىمۇ، لېكىن بىزنىڭكى ۋەتەندە، يەنى ئاتالمىش شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا بۇنىڭكى خاراكتېرى مانا بۈگۈن يۈز بېرىۋاتقان مۇشۇ سىياسەتلەرنىڭ، يەنى قوش تىل مائارىپى دەيدۇ، خىتايلاشتۇرۇش، ئىسلام دىنىنى چەتكە قېقىش، يەنى دىنسىزلاشتۇرۇش، مۇشۇلارنىڭ ھەممىسى شۇ 50-يىلدىن تارتىپ تاكى 78-يىلغىچە بولغان دەۋردە يۈز بەرگەن ئەمدى ئىشلاركەندە ئۇيغۇرلارغا مۇشۇ مەدەنىيەت ئىنقىلابى مۇشۇلاردىن سىرت يۈز بەرگەن ئەمدى بىز باشتىن ئەمدى ئۇيغۇرلارنىڭكى شۇ تاكى 66-يىلى مۇشۇ 10 يىللىق مالىمانچىلىق دەيدۇ، مەدەنىيەت ئىنقىلابى دەيدۇ، بۇ دەۋرلەر باشلىنىپ تاكى 76-يىلى ماۋزېدۇڭ ئۆلۈپ كەتكەنگە قەدەر خەلقئارا بىلەن، مەسىلەن، چەت ئەل بىلەن ئالاقە قىلىش ياكى چەت ئەلنىڭكى ۋەزىيەتلىرىدىن خەۋەردار بولۇش، دۇنيادا بولۇۋاتقان ئىشلار، خەلقئارادىكى، خەلقئارا قانۇنلار، نۇرغۇن نەرسىلەردىن بىۋاسىتە ئۇچۇر ئالالمايدىغان ھالەتتە ياشىدۇق. ئەمدى 78-يىلغا كەلگەن ۋاقتىدا خىتايدا ئىسلاھات، ئىشىكنى ئېچىۋېتىش سىياسىتى يولغا قويۇلدى. ئەمدى بۇ سىياسەت يولغا قويۇلغان ۋاقتىدا بۇ سىياسەت يالغۇز ئۇيغۇرلارلا ئەمەس، بەلكى پۈتكۈل دۇنيانى ئالدىغان بىر سىياسەت. شۇنداق بولغانلىقىنى بۈگۈن غەرب دۇنياسىدىكى ئانالىزچىلار، سىياسىيونلار، تەتقىقاتچىلار، ئالىملار ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ. يەنى ئامېرىكا خىتاي ھاكىمىيىتىنىڭكى مۇشۇ ئىسلاھات، ئىشىكنى ئېچىۋېتىش سىياسىتىگە 40 يىل ئالداندى. ئالدانغانلىقى سەۋەب بۇ ئۆزىنىڭكى خىتاينى دۈشمەن دەپ قارىغان مۇشۇ يۇگوسلاۋىيەدىكى، مۇشۇ كوسوۋو، يۇگوسلاۋىيەدىكى ئۇرۇشلار، مۇشۇ سوۋېت ئىتتىپاقىنىڭكى تەسىرىدىن بولغان كوممۇنىزمغا قارشى ئۇرۇشلار، شۇ يۇگوسلاۋىيەنىڭ پارچىلىنىشى، شۇ دەۋرلەردىكى يۇگوسلاۋىيەدىكى خىتاي ئەلچىخانىسىنىڭ پارتلىتىش ۋەقەسىدىن كېيىن خىتاي بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدا يۈز بەرگەن بۇ مۇناسىۋەتنىڭ يىرىكلىشىشى ھەم تاكى ئۇرۇش قىلىش دەرىجىسىگە بېرىپ يەتكەن مۇشۇنداق بىر ۋەزىيەتنىڭكى بىر 11-سېنتەبىر ۋەقەسىدىن كېيىن تۇيۇقسىز ئۆزگىرىپ كېتىشى، ئاندىن كېيىن خىتاينىڭكى بىز مۇشۇ غەرب جەمئىيىتىگە ئوخشاش تەرەققىي قىلىمىز، ئىسلاھات قىلىمىز، ئىشىكنى ئېچىۋېتىمىز دېگەن مۇنداق يالغان سەپسەتىلىرى بىلەن ئالداندى دەپ قارايمەن. شۇڭا خەلقئارا ئالداندى، ئۇيغۇرلار ئەلۋەتتە ئالداندى. ھەم بۇ ئالدىنىشتىكى كۆپنى چۈشەنمەسلىك، يەنە بىرسىگە نۇرغۇن سىياسەتلەرنىڭكى، خىتاي ئىچىدىكى ۋەزىيەتنىڭكى ئاساسىي جەھەتتىن خىتاي تىلىدا، خىتاي ھاكىمىيىتىنىڭكى بىر قوللۇق كونتروللۇقىدا بولغانلىقى ئۈچۈن بىز بۇ ۋەزىيەتلەردىن ئاساسىي جەھەتتىن يىراق قالدۇق. شۇڭا بۇنىڭدىن بەك نېمە قىلىپ كېتەلمەيمىز. لېكىن بۇنىڭدىن كېيىن بىز بۇ توغرىلىق ئىزدەنسەك بولىدۇ. ئىلھام توختى مۇئەللىم دەل بىزدىن بۇرۇن بالدۇر ئويغانغان ئادەم دەپ قارايمەن ئۇ ئىلھام توختى مۇئەللىمنى، بولۇپمۇ توغرا دەيسەن. ئىلھام توختى مۇئەللىمنىڭكى بېيجىڭدا بولۇشى، ئۆزىنىڭكى قانۇن ئىقتىساد ئوقۇغان بولۇشى، قانۇنشۇناس، ئىقتىسادشۇناس، بۇ ساھەدىكى ئاكادېمىك بولۇش سۈپىتىدە، بايا ئەنۋەرجان ئاكام دېگەنگە ئوخشاش، خەلقئارادىكى ئاپتونوم رايونلارنىڭكى ئەھۋالى، ئاپتونومىيەنىڭ قانداق بولىدىغانلىقى، بىزدىكى ئەھۋاللار، بۇ مەسىلىلەرنى ناھايىتى ياخشى تەتقىق قىلغان. ئەمدى ئىلھام توختىنىڭ شۇنداق تەتقىق قىلىشىغىمۇ شۇ دەۋرلەردە، مەسىلەن، بىزنىڭكى ۋەتىنىمىزدە مۇشۇ ئىسلاھات ئىشىكى ئېچىۋېتىلگەندىن كېيىن قىزىق بىر ۋەقە بولغان، بۇنىمۇ قىستۇرۇپ ئۆتۈشكە توغرا كېلىدۇ. 78-يىلدىن مۇشۇ 78-يىل ئىسلاھات ئىشىكىنى ئېچىۋېتىشتە دېڭ شياۋپىڭ ناھايىتى ئەقىل بىلەن بىر ئىش قوللانغاندا، ئەمدى بۇ نېمە قوللانغان دېگەن ۋاقتىدا بىر قىسىم ئادەملەر ئالدى بىلەن بېيىسۇن، بىز بېيىشىغا يول قويايلى دېگەن. بۇ يول قويغان يەر نېمە دېگەن ۋاقتىدا، جۇڭگونىڭكى، يەنى جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭكى ماۋۇ دېڭىز ئەتراپىدىكى رايونلار. بۇ رايونلاردا ئاساسلىقى خىتاي پۇقرالىرى ئولتۇراقلاشقان رايونلار ئەمدى. بېيجىڭ، شاڭخەي، تيەنجىن دېگەندەك. بۇ رايونلارنى تەرەققىي قىلدۇرىدىغانغا يول قويدى. قويغاندىن كېيىن شۇ 81-يىلى بۇ ئادەم ۋاڭ جېن بىلەن بىزنىڭكى، بىزنى قىرغان ۋاڭ جۈن بىلەن بىزنىڭكى ۋەتەنگە بارىدىكەن تەكشۈرگىلى. بارغان ۋاقتىدا بۇ ۋاڭ جۈن دېڭ شياۋپىڭغا تەلەپ قويىدىكەن ئەمدى. بىز مۇشۇ شىنجاڭ ئىشلەپچىقىرىش قۇرۇلۇش بىنتەنى ئەسلىگە كەلتۈرسەك دەپ. ئەمەلىيەتتە مۇشۇ مەدەنىيەت ئىنقىلابىدىن كېيىن، يەنى 75-يىلى مۇشۇ شىنجاڭ ئىشلەپچىقىرىش قۇرۇلۇش بىنتەنى 49-يىلى كىرىپ، شۇنىڭغا ئۆزگىرىپ قۇرۇلغاندىن كېيىن تاكى 75-يىلغىچە بۇ يەردە بۇلارلىق مەدەنىيەت ئىنقىلابىدىكى باستۇرۇش، مۇشۇ پۈتكۈل بىزنىڭ ۋەتەندە يۈز بەرگەن يەر ئىسلاھاتى دەيدۇ، باي پومېشچىكلارنى ئاغدۇرۇپ تاشلاش دەيدۇ، بۇرژۇئازىيەگە قارشى دەيدۇ. بۇرژۇئازىيەگە قارشى دەيدۇ. مىللىي بۆلگۈنچىلەرگە قارشى دەيدۇ. جىق، قالپاق جىق. ئاشۇ قالپاقلار، ئۇنىڭدىن كېيىن ئىسلام دىنى دېگەن بىر زەھەرلىك ئۆسمە دەيدۇ. مۇشۇنداق شەكىلدىكى پۈتكۈل باستۇرۇشلارنىڭ ھەممىسىگە قاتناشقانكەندە، قاتنىشىپ، بۇ يەردە 75-يىلغا كەلگەن ۋاقتىدا ئۇيغۇرلار بىلەن بۇ بىنتۈەن ئارىسىدا ناھايىتى ئېغىر تىركىشىشلەر، ناھايىتى جىق ئىشلار. زىددىيەت. شۇ زىددىيەتلەر بولۇپ كەتكەندىن كېيىن، شۇ ئامالسىزلىقتىن بۇ بىنتۈەننى نېمە قىلىۋېتىپتىكەن، چېكىندۈرۈپتىكەن. ئۇ ۋاقتىدىمۇ خىتاينىڭكى ئىقتىسادىي ۋەزىيىتى ناھايىتى ئوسال ئەھۋالدا قالغان، 10 يىللىق مەدەنىيەت قالايمىقانچىلىقتىن كېيىن. بۇ ئىسلاھات قىلمىسا بولمايدىغان ھالەتكە يېتىپ قالغان ۋاقتىدا ئامالسىزلىقتىن بىنتۈەننى چېكىندۈرگەن. بىنتۈەننى چېكىندۈرۈپ، بۇ 81-يىلى ۋاڭ جۈن كەلگەندىن كېيىن، دېڭ شياۋپىڭ بىلەن، بۇ يەردە بۇ ۋاڭ جۈننىڭكى تەلىپى بىلەن بۇ شىنجاڭ ئىشلەپچىقىرىش قۇرۇلۇش بىنتۈەننى ئەسلىگە كەلتۈرۈشنى بۇ تەستىقلايدىكەن دېڭ شياۋپىڭ. تەستىقلىغان ۋاقتىدا ئەمدى بۇ يەردە قويۇلىدىغان تەلەپ، شىنجاڭمۇ مۇشۇ بىر قىسىم كىشىلەر، بىر قىسىم رايونلار ئالدىن تەرەققىي قىلىش كېرەك دەپ سىياسەت يولغا قويدۇق. شىنجاڭمۇ بالدۇر تەرەققىي قىلىش كېرەك دەيدىكەن. بۇ شىنجاڭ بالدۇر تەرەققىي قىلىش كېرەك دېگەن سۆزنىڭ كەينىدە يەنە شىنجاڭ ئىشلەپچىقىرىش قۇرۇلۇش بىنتۈەننىڭكى ئاساسلىق ۋەزىپىسى، بىرىنچى ۋەزىپىسى شىنجاڭنىڭ مۇقىملىقىنى قوغداش، مۇقىملىقىغا كاپالەتلىك قىلىش. شۇڭا بۇ شىنجاڭ ئىشلەپچىقىرىش قۇرۇلۇش بىنتۈەننىڭكى ۋەزىپىسى بۇلارغا نىسبەتەن ماۋۇ مەركىزىي ھۆكۈمەت ئالاھىدە قوللاشنى كۈچەيتىش كېرەك. سەن ئۆزۈڭنى قويۇۋېتىپ، مۇشۇ ئىشلەپچىقىرىش قۇرۇلۇش بىنتۈەننىڭكى ئىشلىرىنى قىلغىن دەپ ۋاڭ جۈنغا بۇ نېمە قىلىدىكەن. شۇنىڭ بىلەن بۇ ئىشلەپچىقىرىش قۇرۇلۇش بىنتۈەنى ئەسلىگە كەلتۈرۈلگەندىن كېيىن، بۇ يەردىكى شىنجاڭمۇ بىر قىسىم رايونلارغا ئوخشاش تەرەققىي قىلىش كېرەك دېگەن ۋاقتىدا، شىنجاڭ ئىشلەپچىقىرىش قۇرۇلۇش بىنتۈەنى تەرەققىي قىلدۇرىدىكەن بۇلار. يەنى شۇ ۋاقتىدىن باشلاپ ئۇيغۇرلارنىڭكى مەدەنىيەت ئىنقىلابى دەۋرىگىچە بولغان ئارىلىقتىكى تارتقان زۇلۇملىرىدىن باشقا، بۇ نامراتلىق دەۋرى باشلىنىدىكەندە. بۇ نامراتلىق دەۋرى باشلانغان ۋاقتىدا مېنىڭ كۆزىتىشىمچە، بۇ بىڭتۈەن شىمالغا جايلاشقان. شىمالغا جايلاشقان ۋاقتىدا بۇ تارىم دەرياسىنىڭكى ئىككى قاسنىقىدىكى بۇ 490، 590غا يېقىن دەريا باركەن بىزنىڭكى ۋەتەندە، 590مۇ، 490، كەچۈرۈڭلار. شۇنداقراق. بۇ دەريا ئېقىنلىرىنىڭ ھەممىسى مۇشۇ بىڭتۈەننىڭ ئىچىدىن ئېقىپ ئۆتىدىكەن. شۇ ۋاقتىدا مۇشۇ 490دەك دەريانى ھەممىنى بىڭتۈەن كونترول قىلىدىكەن. بۇ بىزنىڭكى ئۇيغۇرلار ئاساسىي جەھەتتىن ۋاقتىدا، ما شىمالدىكى ئۇيغۇرلار، ما 62-يىلدىكى چوڭ قېچىش دەيدۇ. بۇ ۋاقتىدا ئۇ شىمالدىكى نوپۇسلار ئاساسەن ئازلىغان ۋاقىت. جەنۇبىي شىنجاڭ بولسا، جەنۇبىي شىنجاڭ دەپ قالدىم، كەچۈرۈڭلار. بىزنىڭكى جەنۇب ئۇيغۇر ۋەتىنىمىز. بۇ جەنۇبتىكى تۆت ۋىلايەت، ئوبلاست، بۇ جايلاشقان رايونلار ئاساسىي جەھەتتىن دېھقانچىلىق، تېرىقچىلىق بىلەن شۇغۇللىنىدىغان رايونلار. بۇ بىڭتۈەن سۇنى كونترول قىلغاندىن كېيىن، بۇ يەردە قۇرغاقچىلىق، سۇ يېتىشمەسلىك دېھقانچىلىققا، دېھقانچىلىقتا دۆلەتنىڭكى ئىقتىسادىي جەھەتتە ياردىمى بولمىغانلىقى سەۋەبتىن بۇ دېھقانلارنىڭكى بۇ يەردىن ھوسۇل ئالالماسلىق، سۇ ئىشلەتكەن ۋاقتىدا بىڭتۈەننىڭ ئاغزىغا قاراش، مۇشۇنداق ھالەت شەكىللىنىدىكەن. بۇ 78-يىلدىن تارتىپ تاكى 2000-يىلنىڭ باشلىرىغىچە بولغان بۇ دەۋردە ئۇيغۇرلار ئاساسىي جەھەتتە نامراتلىشىپ، مۇشۇ جەنۇبتىكى تۆت ۋىلايەت ئوبلاستنىڭكى نامراتلىق نىسبىتى 86%كە يېتىدىكەن. بۇ ئاساسلىقى ئۇيغۇر نوپۇسىنى ئاساس قىلغان 86%، پۈتكۈل مۇشۇ شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدىكى نامرات خەلقلەرنىڭ 86%ى ئۇيغۇر دەپ بۇ خىتاينىڭكى مۇشۇ ھۆكۈمەت، شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق ستاتىستىكا ئىدارىسىنىڭكى ستاتىستىكىسىدىكى ئېلىنغان مەلۇمات ماۋۇ. 2000-يىلدا 86% ئۇيغۇرلارنىڭ. پۈتكۈل شىنجاڭنىڭكى نامراتلىق نىسبىتى. ئۇيغۇرلار 86% ئىگىلەيدۇ. مۇشۇنداق ھالەتتە بولىدىكەن. يەنە ئۇيغۇرلار نامراتلىشىپ، ئاشۇ جەنۇبتىكى تۆت ۋىلايەت ئوبلاستقا مەركەزلىشىپ قالىدىكەن. مەركەزلىشىپ قالغان ۋاقتىدا بۇ يەردە 94-يىلدىن باشلاپ، مۇشۇ 90-يىلنىڭ بېشىدا شۇنداق نامراتلىشىپ كېتىدىكەن، كەچۈرۈڭلار، 2000-يىلغا كېتىپ قالدىم. 94-يىلى بۇ خىتايدا ماۋۇ باچى كۇڭجيەن دەپ پۈتۈن خىتايدىكى نامراتلىقنى تۈگىتىپ، ماۋۇ 2020-يىلدىكى ماۋۇ ھاللىق سەۋىيەگە يېتىش قەدىمىنى تېزلىتىش ئۈچۈن 94-يىلى بۇ پۈتكۈل مەملىكەت خاراكتېرلىك نامراتلىقتىن قۇتۇلدۇرۇش بىر سىياسىتىنى يولغا قويىدىكەن. بۇ بىزنىڭ ۋەتەندە ئاشۇ جەنۇبتىكى تۆت ۋىلايەت ئوبلاستنى، ئۇ ۋاقتىدا 94-يىل ئۈچ ۋىلايەت ئوبلاست دەيدۇ، لېكىن 2000-يىلنىڭ باشلىرىدىن باشلاپ تۆت ۋىلايەت ئوبلاست دەپ، تۆت ۋىلايەت ئوبلاستقا ئۆزگىرەيدۇ. شۇ ئۈچ ۋىلايەت ئوبلاستنى ئۆز ئىچىگە ئالغان بۇ نامراتلىقنى تۈگىتىش، ئاشەنى نۇقتا قىلغان نامراتلىقنى تۈگىتىش سىياسىتىنى يولغا قويدى. ئۇنىڭدىن كېيىن 96-يىلى شىنجاڭغا نىشانلىق، شىنجاڭغا ياردەم بېرىش، شىنجاڭغا ياردەم بېرىش سىياسىتى يولغا قويدى. بۇ ۋاقتىدا مۇشۇ تەرەققىي تاپقان خىتاي ئۆلكىلىرى، دەسلەپتە تەرەققىي قىلغان دېڭىز ئەتراپى رايونىدىكى خىتاي ئۆلكىلىرىنىڭكى رەھبەرلىرى بىزنىڭ ۋەتەنگە بېرىپ، ۋەتەننىڭ بىرىنچى قول باشلىقلىق ۋەزىپىسىنى ئېلىش توغرىسىدا خىتاي قارار تەستىقلايدۇ. قارار تەستىقلىغاندىن كېيىن بۇ تەرەققىي تاپقان رايونلاردىكى بۇ خىتايلار بىزنىڭ ۋەتەنگە بېرىپ، بولۇپمۇ بىزنىڭ ئۇيغۇرلار زىچ ئولتۇراقلاشقان رايونلاردىكى ناھىيە، ۋىلايەت، يېزا، كەنت، مۇشۇلارنىڭ ھەممىسىنىڭكى بىرىنچى قول ۋەزىپىسىنى بۇلار نېمە قىلدى؟ بەك جىق سۆزلەپ كەتتىممۇ؟ كەچۈرۈڭلار. بۇ سۆزنى بەك جىق بولۇپ كەتتى. بىراز يىغىنچاقلىسىڭىز، شۇ ئىلھام توختى ئەپەندىمگە كەلسەك، ھە. بولدى. شۇ، مۇشۇنداق بىر ئاۋۋال رەھبەرلەر شىنجاڭغا ياردەم بېرىش، ئۇنىڭدىن كېيىن 2010-يىلغا كەلگەن ۋاقتىدا شىنجاڭغا نۇقتىلىق ياردەم بېرىش دەپ، بۇ دېڭىز ئەتراپى رايونىدىكى 19 ئۆلكە شەھەرگە، شەھەرگە بىزنىڭ ۋەتەننى بۆلۈۋېلىش، بۆلۈپ بەردى. بۆلۈپ بېرىدىكەن. بۆلۈپ بەرگەن رايونلىرىنى. بۇ ۋاقتىدا ئىلھام توختى ئەپەندىمنىڭكى يازغان بىر ماقالىسى بار. بۇ يەردە ئىلھام توختى ئەپەندىم بۇ شىنجاڭغا نۇقتىلىق ياردەم بېرىش. بۇ ياردەم بېرىشتە بۇ ناھايىتى ياخشى سىياسەت. مۇنداق دەيدۇ، مەركەزنىڭكى ئەمدى بۇ يېڭى بىر قارار، شىنجاڭغا نۇقتىلىق ياردەم بېرىش سىياسىتىدە ئۇيغۇرلارنىڭ ئاۋازىنى ئاڭلىسا ياخشى بولاتتى دېگەن بىر ماقالىنى ئېلان قىلىدىكەن. بۇ ماقالىدە ئەڭ ئاخىرىدا، ماقالىنىڭ ئەڭ ئاخىرىدا بىر خوتەنلىك ئابدۇللا دېگەن ئادەمنىڭكى سۆزى بىلەن ئاخىرلاشتۇرىدىكەن. بۇ ئادەمنىڭ سۆزىدە مۇنداق دەيدىكەن. خوتەنلىك ئابدۇللا مۇنداق دەيدۇ. ھەقىقەتەن بىز كۆردۇق، نۇرغۇن مۇشۇ خىتايلار كەلدى بۇ يەرگە، بۇ يەردە كارخانىلارنى قۇردى، بىزگە رەھبەر بولدى، لېكىن بۇلار كېلىشى بىلەن بىللە بۇ يەردە بۇلغىنىشنىمۇ ئېلىپ كەلدى. ئەمدى بۇ بىر ياخشى سىياسەتتە، بىزنىڭ بۇ يەرنى تەرەققىي قىلدۇرسا بىز ناھايىتى خوش بولىمىز. لېكىن بۇ شىنجاڭغا نۇقتىلىق ياردەم بېرىمىز دېگەن نامدا بۇ يەردە بىزنىڭكى بايلىقلىرىمىزنى كونترول قىلىپ، بۇلاڭ-تالاڭ قىلىپ، ئاناندىن كېيىن ئىچكىرىدىكى، مۇنداق، ئىچكىرىدىكى مۇھىت بۇلغايدىغان كارخانىلارنى بۇ يەرگە كۆچۈرۈپ ئەكېلىپ، بىزنىڭكى ياشاش مۇھىتىمىزنى بۇلغىمىسا بەك ياخشى بولاتتى دېگەن سۆز بىلەن ئاخىرلاشتۇرىدىكەن. دېمەك، ئىلھام توختى ئەپەندىم مۇشۇ خىتاينىڭكى شىنجاڭغا ياردەم بېرىش مۇشۇ تۈرلۈك سىياسەتلىرى، ئۇيغۇرلارنى ئىرقىي قىرغىنچىلىققا ئېلىپ ماڭىدىغان بۇ سىياسەتلەرنى شۇ ۋاقىتلاردا بايقاپ بولغان. تاكى 2013-يىلى، مۇشۇ 2010-يىلدىكى مۇشۇ شىنجاڭغا نۇقتىلىق ياردەم بېرىش، يەنى شىنجاڭ خىزمەت يىغىنىدا بۇ ئۇيغۇرلارنىڭكى كېيىنكى قەدەمدە ئۇيغۇرلار ئەمەس، خىتايدىكى ئاز سانلىق مىللەتلەرنى قانداق بىر تەرەپ قىلىش، يەنى ئاپتونوم رايوننى قالدۇرۇپ قېلىشمۇ ياكى جۇڭخۇا مىللىتى دېگەن نامدا جۇڭگونىڭكى بىرلىكىنى ئىشقا ئاشۇرۇشمۇ دېگەن نۇقتىدا خىتايلار ئارىسىدا ناھايىتى كۆپ مۇنازىرىلەر بولىدىكەن. بۇ ۋاقتىدا بىزگە تونۇشلۇق بولغان خۇ ئەنگاڭ، يەنى خىتاينىڭكى ئىككىنچى ئەۋلاد مىللەتلەر سىياسىتىنى يېزىپ چىققان، 2010-يىلى يېزىپ ئېلان قىلغان خۇ ئەنگاڭ بۇ مىللەتلەرنىڭكى داشقازاندا، يەنى جۇڭخۇا مىللىتى داشقازىنىدا قايناپ بىرىكىپ، بىر جۇڭخۇا مىللىتى بىرىكىۋېتىش كېرەك. مۇشۇنداق بولۇش كېرەك دېگەن نۇقتىئىنەزەرلەرنى ئېلان قىلغان ۋاقتىدا، بۇ ئىلھام توختى دەل بۇ ئەھۋاللارنىڭكى ئۇيغۇرلارنى بارلىق ھوقۇقلىرىدىن ئېلىپ تاشلاپ، خىتاي قىلىۋېتىدىغان قەدەمنى ئالغانلىقىنى شۇ ۋاقتىدا ھېس قىلغان ئەمدى. بۇ توغرىلىق ناھايىتى كۆپ مەزمۇنلارنى بولغان. مەن مۇشۇ يەردە توختاپ قالاي. رەھمەت. ناھايىتى مۇھىم نۇقتىنى سۆزلىدىڭىز. پۈتۈن بىزنىڭ بېشىمىزغا كەلگەن ۋەقەلەرنىڭ سىياسىي ئارقا كۆرۈنۈشىنى بىر قىسقىچە خۇلاسىلاپ چىقتىڭىز. ئۇنىڭدىن كېيىن ئىلھام توختى ئەپەندىمنىڭكى بۈگۈنكى ئىشلارنى پۈتۈنلەي سېزىپ بولغانلىقىنى، تا 2013-يىللاردا سېزىپ بولغانلىقىنى، بۇنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن تىرىشقانلىقىنى ۋە شۇ ھەقتە خەلقنى ياكى خەلقنى ئويغىتىشقا تىرىشقانلىقى ۋە خىتاي ھۆكۈمىتىگىمۇ بىر ئاگاھلاندۇرۇش بەرگەنلىكىدەك ناھايىتى مۇھىم نۇقتىنى دېدىڭىز. بۇ ھەقىقەتەن ئىلھام توختى ئەپەندىمنىڭكى يەنە بىر قىممەتلىك تەرىپى، بالدۇر ئويغانغانكەن، ھەقىقەتەن بالدۇر ئويغانغانكەن. بىز ئەمدى ھېس قىلاتتۇق، مەنچە خەلقىمىزنىڭ ھەممىسى ئىشقىلىپ خىتاينىڭ قىلىۋاتقان نەرسىلىرىنىڭكى ياخشى ئەمەسلىكىنى ھېس قىلاتتۇق، ئەمما بۇ دەرىجىگە كېلىپ كېتىدىغانلىقىنى مەنچە ھېس قىلالىغان، ئالدىن كۆرەلىگەن ئادەملەر ناھايىتى ئاز دەپ ئويلايمەن. ئەگەر بۇنداق بولسا، بەلكى ئىشلار ئالدىن كۆرەلىگەن بولساق، 10 دانە ئىلھام توختىمىز بولغان بولسا، 20 دانە ئىلھام توختىمىز بولغان بولسا، بىزنىڭكى بۈگۈنكى ئەھۋالىمىز باشقىچىرەك بولاتتىغۇ دەيمەن. شۇنداققۇ، ھە؟ بالدۇر ئويغانغان ئادىمىمىز ئىلھام توختى ھەققىدە ۋە خىتاينىڭكى بۇ ناھايىتى رەزىل ھېلىقى تۈلكە سىياسىتى دەمدۇق. تۈلكىلىك قىلغان سىياسىتىنى ناھايىتى ياخشى خۇلاسىلەپ چىقتىڭىز. ئۇنداق بولسا، ھامۇت ئاكا، مۇشۇ ئىلھام توختىنى بىز ھەقىقەتەن چۈشىنەلىدۇقمۇ؟ ئۇنىڭ قىممىتىنى بىز قىلالىدۇقمۇ؟ بۇ سوئالنى سىزگىمۇ سوراي. سىز قىسقىچە ئۆزىڭىزنىڭ پىكرىڭىزنى دەپ بەرگەن بولسىڭىز. مىكروفونىڭىز تاقاقمۇ؟ سوئالىڭىزغا جاۋاب بېرىشتىن ئەۋۋەل مەن بىر قانچە، بۇندىن بۇرۇن ئۆتكەن مۇشۇ بىزنىڭكى زىيالىيلىرىمىز، بىزگە خىزمەت قىلغان دۆلەت ئادەملىرىمىز ھەققىدە بىراز بىر ئەسلىتىپ ئۆتمەكچى. ئابدۇقادىر داموللام شەرقىي تۈركىستاندا مۇشۇ مائارىپنى دەسلەپتە مۇشۇ مىللەتنىڭكى مۇشۇ بىلىم يولى بىلەن بۇ ئاسارەتتىن قۇتۇلغانلىقىنىڭ پەرقىگە بېرىپ، مەملىكەتكە قايتىپ، ھىندىستاندا ئوقۇغان كىشى. يەنى بۇلارنىڭ شۇ راھەت ھاياتنى تاشلاپ، ئۆزىنىڭ ۋەتىنى، مىللىتى ئۈچۈن پىدا قىلغانلار بۇلار. ئىلھام توختىمۇ شۇ 21-ئەسىردە شۇلاردىن بىرسى. ئابدۇقادىر داموللام بىر ئۇيغۇر تەرىپىدىن ئۆلتۈرۈلدى نەتىجىدە. ئارقىسىدا خىتاي بولغان بولسۇن، بىر ئۇيغۇر تەرىپىدىن شېھىت قىلىندى. بۇنىڭ شېھىت خەۋىرى بىر يىلدىن كېيىن بارغان مەملىكەتتىن، ھەجگە بارغان ھاجىلاردىن ئاڭلاپ، بۇ پاكىستاننىڭكى مەنىۋى قۇرغۇچىسى. ئۇ زامان پاكىستان يوق. بۇ يىللاردا ھىندىستاننىڭكى تەركىبىدە بۇ مەۋلانا ئازاد كالان دېگەن چوڭ بىر ئالىمكەن، بىللە ئوقۇپتىكەن نېمە بىلەن، ئابدۇقادىر داموللام بىلەن. شۇ ئۆلۈم خەۋىرىنى، شېھىت قىلغان خەۋىرىنى ئاڭلىغاندىن كېيىن، لەۋىنى چىشلەپ، ئۆزىنىڭكى كالپۇكىنى چىشلەپ شۇنداق دېگەنكەن: مۇشۇنداق بىر جەۋھەرنىڭ قوغدىيالمىغان، شۇنىڭ قىممىتىنى بىلمىگەن بىر مىللەت ياخشى كۈن كۆرمەيدۇ، دەپتىكەن. ئۇنىڭدىن كېيىن، مەسىلەن، چىڭگىزخان داموللام بولسۇن، مەمەتئەلى تەۋپىق ئەپەندى بولسۇن، قۇربان قۇدايلار بولسۇن، مەسىلەن، شۇلار ھەممىسى ياخشى ھاياتنى تاشلاپ، مەملىكەتكە بېرىپ، ئەشەدە خىتاينىڭكى تۈرمىسىدە، خىتاينىڭ قولىدا ھەممىسى شېھىت بولاپ كەتتى. ئىلھام توختىمۇ ئىستىسە، بىر كۆپ مەملىكەتلەرگە باردى، سىز دەپ ئۆتكەندەك. شۇ يەردە قالالايتتى. بىزدەك ئۆزىنىڭكى كۈنىنى ئالالايتتى بۇ يەردە، شۇ چەت ئەلدە. ئەمما ئىلھام توختى شۇنى بىلسىمۇ، ۋەتەنپەرۋەرلىك تۇيغۇسى ئۆزىنىڭ نەپسىدىن ئىلگىرى بولغانلىقى ئۈچۈن، ئۇنى ئەۋلا كۆرگەنلىكى ئۈچۈن ۋەتەنگە قايتتى ۋە ئۆزىنىڭكى مۇشۇنداق تۇتۇلۇشىنى، ئۆمۈرلۈك تۈرمىگە قامىلىشى، جازالاندۇرۇلۇشىنى بىلىتتى. سىز دەپ ئۆتكەندەك، ئەنۋەر ئەپەندى ئوقۇپ ئۆتتى نېمىنى، ئۇنىڭكى ۋەسىيەت ماھىيىتىدىكى بىر سۆزىنى، شۇنى بىلىتتى. ئەمما ۋەتەنپەرۋەرلىك دېگەن بۇ. بۇلارنىڭ ھەممە بۇ نېمەتلىرىنى بىر تەرەپكە تاشلاپ قويۇپ، مەملىكەتكە باردى، ئۆز خەلقى ئۈچۈن، بۈگۈن خىتاينىڭ تۈرمىسىدە، بۈگۈن 8-يىل، 7 يىل تۈگىدى، 8-يىل قەدەم باستى. ئەمدى بىز، ئىلھام توختى بولسۇن، شۇ بىزدىن بۇرۇن بىزگە خىزمەت قىلغان لىدەرلىرىمىزگە بولسۇن، شۇلارنىڭ بىر قەدرىگە يېتەلدۇقمۇ بۇ سوئالغا؟ ئەمدى مەن يېتەلدۇق دېيەلمەيمەن. بۈگۈن ئىلھام توختىنىڭ مەھكۇمىيىتىنىڭ 7-يىلى، ئۇيغۇر ئاكادېمىيەسى بۈگۈن تۈركىيەدە بۇ يىغىننى قىلىۋاتىسىلەر. ئۆتكەن ھەپتە ئىلھام توختى ئىنىسىياتىپى ئاۋروپادا قىلدى. ئەلبەتتە، تۈركىيەمىزدە ھازىر ئون نەچچە، تام سانىنىمۇ بىلمەيمىز، جىق جەمئىيەتلىرىمىز بار، دەرنەكلىرىمىز بار، ۋاقىپلار بار. شۇلار ئەلبەتتە شۇ ئارقا-ئارقىدىن بۇ ئىلھام توختى مەسىلىسىنى كۈن تەرتىپكە ئەكەلمىكى كېرەكتى. بۇنىڭغا مەن بۇ سىزنىڭ بۇ سوئالىڭىزغا بىزگە خىزمەت قىلغان ئىلھام توختى بولسۇن ۋە باشقا بىزنىڭ زىيالىيلىرىمىزغا يېتەرلىك دەرىجىدە قىممەت بېرەلمىگەنلىكىمىزنى، ئۇلارنىڭ قىممىتىنى بىلەلمىگەنلىكىمىزنى مەن شەخسەن چۈشىنىمەن. بىر مىللەت، ما تۈركىيەدە شۇنداق بىر گەپ بار، ھېلى دەپ ئۆتتۈم سۆزۈمنىڭ بېشىدا. ئۆزىنىڭ قەھرىمانلىرىنى قىممىتىنى بىلمىگەن، ئۇلارغا ھۆرمەت قىلمىغان مىللەتلەر يوق بولۇشقا مەھكۇمدۇر دەپ. مېنىڭكى سۆزۈم شۇ، بېرىدىغان سۆزۈم. جاۋابى. كۆپ رەھمەت. رەھمەت. ھەقىقەتەن ئەمدى بىز ھېلىقى ئەقىدىلىك بولۇش، ۋاپادار بولۇش دەيدىغان ئەمدى بىزنىڭ مەدەنىيىتىمىزنىڭ بىر پارچىسى. بىز بۇلارغا ناھايىتى سادىق بىر خەق ئەمدى ئەقىدىلىك بولۇشنى تەشۋىق قىلىمىز. ئەمما بولغان ۋەقەلەردىن قارىغاندا، بېشىمىزغا كەلگەنلەردىن قارىغاندا، مۇشۇ ئەقىدىنى بەلكىم بىز يوقىتىپ قويغان بولۇشىمىز مۇمكىن. شۇڭا سىز دېگەنگە ئوخشاش، ئۆزىمىزنىڭ ئىچىمىزدىن چىققان خائىنلىرىمىز ناھايىتى جىق بولغانلىقى ئۈچۈن، ئۆزىمىزنىڭ قولىمىزدىكى بەزى نەرسىلەرنىڭ قىممىتىنى بىلەلمىگەنلىكىمىز ئۈچۈن، بەلكى بۇ ئۇزۇن يىللىق ھېلىقى باشقىلارنىڭكى باشقۇرۇشىغا مەجبۇر قالغان مىللەتلەرنىڭ ئۆزىنىڭكى ئوي-پىكىرلىرىنى يوقىتىپ قويۇشى ناھايىتى ئاسان بولىدىكەنچۇ ئەمدى. چۈنكى ھېلىقى جان بېقىشقىلا موھتاج قىلىپ قويغاندىكىن ئەمدى خىتاي ناھايىتى قۇۋلۇق بىلەن. بىز شۇ جان بېقىش ئۈچۈن ئادەم دېگەن ئەڭ ئاساسلىق نېمىسى، ھاياتتىكى ئېھتىياجى شۇ قورسىقىنىڭ توق بولۇشى، ئۇچىسىدا بىر نېمىنىڭ بولۇشى. بىزنى شۇنىڭغىلا موھتاج قىلىپ، باشقا پىكىرلەرنى ئويلىشىمىزغا ياكى ئۆزىمىز، «ھەي، بىز قانداق ئاقىۋەتكە قېلىۋاتىمىز؟» دېگەن نەرسىگە پۇرسەت بەرمىگەنلىكى ئۈچۈن بىز نۇرغۇن قىممەتلىك نەرسىلىرىمىزنى يوقىتىپ قويۇپتىمىز ئەمدى. بۇنىڭغا ئېچىنىمىز، ئەمما يەنىلا بىز شېھىتلىرىمىزنى ۋە ئىلھام توختىغا ئوخشاش مۇشۇنداق قەھرىمانلىرىمىزنى يەنە قەدىرلەشكە تىرىشىمىز ۋە قەدىرلەيمىز دەپ بۇنىڭغا ئىشىنىمەن. مەن ئەمسە، ۋاقىتنى بىر يەرگە بېرىپ قالدى. ئەنۋەرجان ئاكىمىزغا ئاخىرقى سۆزنى بېرىمەن. ھازىر ئىلھام توختى ئىنىتسىياتىپ ھەرىكىتىنى باشلىتىپ، نۇرغۇن ئىشلارنى قىلىۋاتىدۇ. مۇشۇ ئىنستىتۇتنىڭكى ئۇيغۇرلارنىڭكى ئېڭىنىڭ ئېچىلىشىغا ياكى ئۇيغۇر كۈرىشىگە نېمە پايدىسى بولدى؟ بۇنىڭ ئەھمىيىتى نېمە؟ بۇنىڭدىن كېيىن بۇ ئىنستىتۇتنىڭ ئاساسلىق نىشانى نېمە بولىدۇ؟ مۇشۇ ھەقتە سۆزلەپ بەرگەن بولسا. مەرھەمەت. رەھمەت، رەھمەت. بۇ سوئالىڭىزغا پايدىسى دېدۇق. قىسمەن جاۋاب بەردىم. ئەمما يەنە بىر ئاز كېڭەيتىپ ئېيتىمەن. مۇشۇ ھەر بىر 10دىن ئارتۇق مۇكاپات دېدۇق. شۇ ھەر بىر مۇكاپاتنى بېرىدىغان ۋاقتىدا شۇ ژۇرى ئاشۇ كىشىنىڭ نېمە قىلغانلىقىنى تەكشۈرۈپ، ئۇنىڭدىن كېيىن ئاشۇلار قايىل بولغاندىن كېيىن ئۇ مۇكاپات بېرىلىدۇ. شۇ ۋاقتىدا ئەلۋەتتىكى ئۇيغۇرلار تارتىۋاتقان دەرد-ئەلەم، ئۇلارنىڭ ئۈستىدىكى زۇلۇم، ئۇلارنىڭ ھەق-ھوقۇقلىرى كۈن تەرتىپكە كېلىدۇ. ۋە بۇنىڭ ئۈچۈن كۈرەشكەن سىمۋولىك ئادەم ئىسمى ئىلھام توختى، ئۇنىڭغا ئۇ مۇكاپات بېرىلىدۇ. مېنىڭ قانائىتىمچە، ئىلھام توختىنىڭ ئۇچرىغان ئاقىۋىتى، ۋەتەندە قىلغان ھەرىكىتى بىزنىڭ ۋەتەن سىرتىدا قىلىۋاتقان مىللىي داۋامىزنىڭكى ھەسسىلەپ ئىلگىرىلىشىگە پايدىلىق بولدى. بۇ يەردە قىسقىچە بىر ئىككى مىسال بېرىمەن. مەسىلەن، ۋاقىت بولسا بەلكى ئاڭلىغانسىلەر، بەلكى خەلقىمىزنىڭ كۆپى ئاڭلىغاندۇ. جۆھەرنىڭ ساخاروف مۇكاپاتىنى قوبۇل قىلىپ ئالغان ۋاقىتتا ياۋروپادىكى 28 دۆلەتتىن سايلانغان 700دىن ئارتۇق ۋەكىلگە خىتاب قىلغان نۇتقى، 15 مىنۇتچەك نۇتقى، ئۇيغۇر خەلقىنىڭ ھوقۇقىدىن باشقا گەپ يوق ئۇ يەردە. دېمەككى، ئىلھام ئەپەندىمگە ئاشۇ مۇكاپاتنى بېرىش ئارقىلىق، جۆھەرنىڭ ئاشۇ سۆزلەرنى قىلىشىغا، خەلقىنىڭ ھوقۇقلىرى ئۈچۈن دادىسىنىڭ ئۆزىنى، جۆھەرنى، مال-مۈلكىنى، ھەممە نەرسىنى قۇربان قىلغانلىقىنى ئوتتۇرىغا قويدى ۋە 300 مىليون نوپۇسى بولغان ياۋروپانىڭ ۋەكىللىرى شۇنى ئاڭلىدى. مەن ساخاروف مۇكاپاتىنى ئىلھام ئەپەندىنىڭ نامىدىن قوبۇل قىلىپ ئالغان ۋاقتىمدا بىر 10 مىنۇتلۇق سۆزلىدىم. ياۋروپا ئانسامبىلى، ئەنجۈمەنى دەيدۇ. بۇنىڭغا تۈركىيەدىنمۇ ۋەكىللەر قاتنىشىدۇ. 50 نەچچە دۆلەتتىن ۋەكىللەر قاتنىشىدۇ. ئۇنىڭ رەئىسى ئىسپانىيەلىك بىر خانىمتى. مەن سۆزلەپ چۈشكەندىن كېيىن ماڭا دېگىنى، ئۇيغۇر خەلقىنىڭ بۇنچىلىك زۇلۇمغا ئۇچرىغانلىقىنى ئاڭلىماپتىكەنمىز، بىلمەپتىكەنمىز. سەن بۇ يەردە نۇتۇق سۆزلىمىدىڭ، سەن بىزنى يىغلىتىشقا كەلدىڭمۇ؟ مەن يىغلىدىم، دېدى. ئىلھام توختى ئۈچۈن يىغلىدى، ئەمما ئىلھام توختى ئاشۇ خەلقى ئۈچۈن قانداق پىداكار بولغانلىقى ئۈچۈن يىغلىدى دېمەكچىمەن. بۇدا بۇنىڭدىن بىر ئاي ئاۋۋال ياۋروپا ئىتتىپاقىنىڭ بىر ھەيئىتى خىتايغا بارماقچى ئىدى ۋە ئىيەردىن ئۈرۈمچىگە بارماقچى ئىدى. خىتايلار دېگەن، سىلەر بۇ ھېلىقى دۇنيا تەتۈر تەشۋىقات قىلىۋاتىدۇ. بىزدە ئۇنداق لاگېر دېگەن نەرسە يوق. بۇلارنى بىز ئۆگىتىۋاتىمىز. خالىساڭلار كېلىپ كۆرۈڭلار، دەپ تەكلىپ قىلغانتى. شۇنىڭ ۋاقتىدا ياۋروپا ئىتتىپاقى بىز ئۈرۈمچىدىكى سولاقتا ئىلھام توختىنى كۆرىمىز دېيىشتى، دېدى. بۇنىڭغا خىتاي خاپا بولۇپ، ئۇ بىر جىنايەتچى، بىز دىپلوماتىك زىيارەتلەردە جىنايەتچىلەرنى كۆرۈشكە رۇخسەت بەرمەيمىز دەپ خىتاي ئۆزىنىڭ گېپىنى قىلدى. ئاندىن كېيىن ياۋروپا ئىتتىپاقىنىڭ ۋەكىللىرى بۇ زىيارەتتىن ۋاز كەچتى. دېمەك، ئىلھام توختى ئۆزىنىڭ ھەرىكىتى، پىداكارلىقى بىلەن خەلقىنىڭ ھوقۇقى بىلەن، ھوقۇقى ئۈچۈن قىلغان كۈرىشى ئارقىلىق پۈتۈن ياۋروپانى ئاشۇ گەپنى قىلغۇزدى. ئەمدى بۇنىڭدىن ئەمدى مەن شۇ خۇلاسىنى چىقىرىمەن. دېمەككى، دۇنيا ئاڭلايدىغان، دۇنيادىكى تىنچلىقپەرۋەر، ئىنسانپەرۋەر تەشكىلاتلارنىڭ، ھۆكۈمەتلەرنىڭ، دېموكراتىك تەشكىلاتلارنىڭ تىلىغا، قانۇنىغا، قائىدىسىگە ماس كېلىدىغان شەكىلدە خەلقىنىڭ ھوقۇقىنى قوغداش كېرەككەن ۋە شۇ يوللارنى ئىزدەپ تېپىش كېرەككەن. بايادىن بېرى قېرىنداشلىرىمىز دەپ ئۆتكەندەك، ئۇيغۇرلاردىن شۇلار ئىچىدىن شۇنداقتىن بىرسى چىقتى. سىز دەپ ئۆتكەندەك، ئەگەر 10ى چىققان بولسا، ئەگەر 20سى چىققان بولسا، ئەگەر 50ى چىققان بولسا، بىز باشقىچە تۈرلۈكتەك شارائىتتا بولار ئىدۇق. ئەمدى بۇ نۇقتىدىن قارىغاندا، ئىلھام توختى ئىنستىتۇتىنىڭ مەقسىتى، بۇنىڭدىن كېيىن نېمە قىلىدىغانلىقى، مەنچە كۆپرەك بىزنىڭ ئۇيغۇر، بولۇپمۇ ۋەتەن سىرتىدىكى قەلەمكەشلىرىنىڭ، زىيالىيلىرىنىڭ ۋەزىپىسى. ئىلھام توختىنى دۇنياغا تونۇتۇش، ياش ئەۋلادىمىزغا تونۇتۇش ۋە ئۇنى كۆرسىتىپ تۇرۇپ ۋە ئۇنى مىسالغا كۆرسىتىپ تۇرۇپ، مىللىي ھەرىكىتىمىزنى تېخىمۇ كەڭ يېيىش، دۇنيا جامائەتچىلىكىنىڭ بۇ ئارقىلىق ۋە دۆلەتلەرنىڭ بىزگە ھېسداشلىقىنى قولغا كەلتۈرۈش. بۇنىڭ ئۈچۈن دېمەككى، دېمەكچى بولىمەنكى، مەسىلەن، بىز تار ئىمكانلىرىمىز بىلەن، ئاز ئىمكانلىرىمىز بىلەن ئۇيغۇر بىز تور بېتىنى قايتا ئەكسىگە كەلتۈردۇق. ھازىر ئوچۇق. بۇنىڭ ئىچىدىكى نەچچە مىڭ ماقالىنىڭ بەلكى قىلىۋاتقاندۇ زىيالىيلىرىمىز، قەلەمكەشلىرىمىز. ئەمما مەنمۇ ئەمدى بۇ تەشكىلاتنىڭ قۇرغۇچىسى بولۇش سۈپىتىم بىلەن دەپ قويۇش مېنىڭ ۋەزىپەم دەپ بىلىمەن. شۇنىڭ ئىچىدىكى پۈتۈن خىتايچە يازمىلارنى چىقىرىپ، بۇنى توپلاپ، بۇنى تۈرلۈك تىللارغا تەرجىمە قىلىپ، ھەم دۇنياغا، ھەم ياش ئەۋلادىمىزغا بۇنى يېتىشتۈرۈش ۋە بۇ ئارقىلىق، دېمەك، بۇنىڭدىن كېيىنكى ياش ئەۋلادىمىزنىڭ ئۆزىنىڭ ھەق-ھوقۇق كۈرىشىنى، مىللىي كۈرىشىنى قانداق ئۇسۇل بىلەن ئېلىپ بېرىشىگە بىر ۋاسىتە، بىر يول كۆرسىتىش، مەنچە، بولۇپمۇ زىيالىيلىرىمىزنىڭ، قەلەمكەشلىرىمىزنىڭكى ۋەزىپىسى. رەھمەت. باشقا ئۇنتۇپ قالدىممۇ سوئالىڭىزنى ياكى تولۇق جاۋاب بېرەلمىدىممۇ، ھازىر بىلمەيمەن. سىزنىڭ مۇشۇ ئىنستىتۇتنىڭ نىشانى نېمە؟ نىشانى ئىلھام توختىنى، ئۇنىڭ كۈرەش يولىنى دۇنيادا تېخىمۇ كۆپ تونۇتۇش، بىرىنچى باسقۇچتا نوبېل تىنچلىق مۇكاپاتىنى قولغا كەلتۈرۈش. چۈنكى نوبېل تىنچلىق مۇكاپاتىنى قولغا كەلتۈرگەندە ئىلھام توختى بۇنى ئالىدۇ، ئەمما ئۇيغۇر خەلقىنىڭكى ھەقلىق داۋاسى دۇنيا تەرىپىدىن ئەڭ ئالىي مۇكاپات بىلەن، ئەڭ ئالىي مېدال بىلەن تەقدىرلەنگەن، تەن ئېلىنغان، قوبۇل قىلىنغان بولىدۇ. ئەمما بۇنىڭغا يېتىشىش ئۈچۈن بىر ئىلھام توختى ئىنستىتۇتى ئەمەس، بايا دەپ ئۆتكىنىمدەك، ۋەتەن سىرتىدىكى قەلەمكەشلىرىمىزنىڭ، زىيالىيلىرىمىزنىڭكى كۈچ چىقىرىشى، قولدىن كەلگەن شەكلىدە ئۆزلىرى ياشاۋاتقان دۆلەتلەردە بۇ مەسىلىنى ئوتتۇرىغا قويۇشى. مەسىلەن، ئەگەر بۇ يىل ئىلھام ئەپەندىم مابادا نوبېل تىنچلىق مۇكاپاتىنى ئالالمايدىغان بولسا، كېلىدىغان يىل ئېلىشى ئۈچۈن، بولۇپمۇ ئالىملىرىمىزنىڭ تېخىمۇ كۆپ كۈچ چىقىرىشى. بىر مىسال بېرىپ تۈگىتەي سۆزۈمنى. مەسىلەن، تارىخ بىلىملىرىنىڭ، جەمئىيەتشۇناسلىقلارنىڭ، ھوقۇقچىلارنىڭ دېگەندەك، بەش-ئالتە تۈرلۈك ئىجتىمائىي پەنلەردىكى پروفېسسورلارنىڭكى، قايسى مىللەتتىن، قايسى خەلقتىن بولۇشىدىن قەتئىينەزەر، ئۆزى خالىغان كىشىنى نوبېل مۇكاپاتىغا نامزات كۆرسىتىش سالاھىيىتى بار. بۇنى زىيالىيلىرىمىز، قەلەمكەشلىرىمىز ئوبدان بىلىدۇ. يا ئۆزلىرى، ئەگەر پروفېسسورلۇق ئۇنۋانىغا ئىگە بولغان ۋە ياكى ئۆزلىرى ئىشلەۋاتقان، ئۆزلىرى تونۇغان ھەر مىللەتتىكى باشقا كەسىپداشلىرىغا مەسىلىنى ئاڭلىتىپ، چۈشەندۈرۈپ، مەسىلەن، دۇنيانىڭ قەيىرىدىن بولسا بولسۇن، ئىلھام توختىنى 2022-يىللىق نوبېل تىنچلىق مۇكاپاتىغا كۆرسىتىشكە غەيرەت قىلىش ھەر ھالدا، مەن دەيمەن، ھەممىدىن بۇرۇن ئالىملىرىمىزنىڭ، زىيالىيلىرىمىزنىڭ، قەلەمكەشلىرىمىزنىڭ ۋەزىپىسى. بىزمۇ ئەمدى ئىلھام توختى ئىنستىتۇت بولۇشىمىز سۈپىتىمىز بىلەن، ئىمكانىمىز بارىچە، قولىمىزدىن كېلىشىچە، ئىلھام توختىنىڭكى يازمىلىرىنى توپلاپ نەشر قىلىش، تەرجىمە قىلدۇرۇش، ئۇيغۇر بىز تور بېتىدىن نېمىلەرنى توپلاپ، بۇنىمۇ كىتاب ھالىغا كەلتۈرۈپ، ياش ئەۋلادىمىزغا، خەلقىمىزگە تەقدىم قىلىشقا تىرىشىمىز. ئەمما بۇنىڭدىن ئېشىپ، ئەلۋەتتە، دېمەككى، مەنچە، قەلەمكەشلىرىمىزگە، ئالىملىرىمىزغا كۆپرەك ۋەزىپە چۈشىدۇ دەپ ئويلايمەن. چۈنكى ھەممىدىن بۇرۇن ئىلھام توختى بىر ئالىم. ئەلۋەتتە. مۇشۇ يەردە تۈگىتەي مەنچە گېپىمنى. رەھمەت. سالامەت بولۇڭ. مېساژلىرىڭىز تېگىشلىك يەرلەرگە باردى دەپ ئويلايمەن. خۇدايىم بۇيرۇسا، ۋەتەن سىرتىدىكى مۇشۇ تىرىشىۋاتقان، تىرمىشىۋاتقان ئۇيغۇر ئەۋلادلىرى سىزنىڭ چاقىرىقىڭىزغا چوقۇم قۇلاق ئاسىدۇ، چوقۇم ئاۋاز قوشىدۇ ۋە ئىلھام توختىنىڭكى نوبېل تىنچلىق مۇكاپاتىغا ئېرىشىش ئۈچۈن كۈچ چىقىرىدۇ دەپ ئويلايمەن ۋە ئۈمىد قىلىمەن. ئەلۋەتتە، ئىلھام توختى نوبېل مۇكاپاتىغا ئېرىشسە، سىز دېگەنگە ئوخشاش، ئۇيغۇر خەلقىنىڭكى بۇ مىللىي كۈرىشىدىكى بۇ ھەقلىق داۋاسىدا يەنە بىر قېتىم يۈكسىلىش مەيدانغا كېلىدۇ. دۇنيا يەنە بىر قېتىم تونۇيدۇ ئۇيغۇرنى. خىتايغا يەنە بىر قېتىم بېسىم بولىدۇ. ۋە ئىلھام توختىنىڭكى نوبېل مۇكاپاتىغا ئېرىشىشىدە كۆرسىتىۋاتقان تىرىشچانلىقىڭىزدىن سەۋەبىدىن سىزگىمۇ رەھمەت ئېيتىمەن مەن شەخسىي نامىمدىن. بىر نەرسىنى رۇخسەت بەرسىڭىز، 1 مىنۇت. مەرھەمەت. 2021-يىلى ئىلھام توختىنى نوبېل تىنچلىق مۇكاپاتىغا نامزەت كۆرسەتكەنلەر ئارىسىدا قايسى دۆلەتتىن بولغانلىقىنى دېمەيمەن، ئۇيغۇر ئالىملىرىمىز بار، بىرىنچى قېتىم بولۇپ. بۇنى بۇ يەردە ئېيتىپ قوياي. بۇنىڭ ئۈچۈن خەلقىمىز نامىدىن بۇ ئالىملىرىمىزغا رەھمەت ئېيتىمەن. بۇنىڭدىن ئىلھاملىنىپ، بۇنىڭدىن كېيىن باشقا ئالىملىرىمىزنىڭمۇ شۇ ئىمكانلارنى ئىزدىشىگە چوقۇم ئىشىنىمەن. تۈركىيەدە بىر سۆز، بىر نېمە بار، سۆز ئەمەس ئەمدى. يەھيا كامالنىڭمۇ نېمە، ھامۇتخان ياكى مەغپىرەت خانىم، قايسىڭلار بولساڭلار بىلىسىلەر. بىر كۇپلېت شېئىرى بار. بايراقلارى بايراق ياپان ئۈستۈندەكى قاندۇر. توپراق ئەگەر ئۇغرۇندا ئۆلەن ۋارسا ۋاتاندۇر دەيدۇ. مەن بۇنى شۇنداق چۈشىنىمەن. مىتھات جامال قۇلتاي دېگەن شائىرنىڭ سۆزى. شائىرنىڭكى. مەن ئۇنىڭدىن شۇنى چۈشىنىمەن. دېمەك، بىر بايراق، ئەگەر ئۇ بايراق ئۈچۈن جېنىنى بېرىشكە تەييار ئىنسانلارنىڭ قېنى بىلەن قىزارسا، يەر زېمىن ئۇنىڭغا ئىگە بولىدىغان ئىنسانلار بولسا، بايراق بايراققا ئايلىنىدىكەن رەسمىي. ئەمما يەر زېمىن ئۈچۈن ئۆلۈشكە تەييار بولغان ئىنسانلار بولسا، ئۇ يەر ۋەتەنگە ئايلىنىدىكەن. بىز ئۇيغۇر خەلقى بۇنى ئاڭلاپ يېتىمىز. ئىنشاللا، ۋاقتىمىز ئاز قالغان بولسىمۇ، كەچ بولماي ئاڭلاپ يېتىمىز دەيمەن، ئىنشاللا. مانا، ئىلھام ئەپەندىم شۇ نەرسىنى بىزگە، مۇشۇ مەفھۇمنى، مۇشۇ ئۇقۇمنى ئەڭ ياخشى شەكىلدە بىزگە ئىسپاتلىغان، ئۆزىنى قۇربان قىلغان بىر ئەزىمىتىمىز، مېنىڭ شەخسىي كۆز قارىشىمچە داھىيمىز ۋە بۇنى ئىشلەپ ياش ئەۋلادقا قالدۇرۇش تارىخچىلىرىمىزنىڭ ۋەزىپىسى. قىلىۋاتقاندۇر ئۇلار، ئىنشاللا يېقىندا كۆرىمىز دەپ ئۈمىد قىلىمەن. رەھمەت سىزگە. كۆپ رەھمەت. سىلەرنىڭ قوشۇپ قويىدىغان ئاخىرقى سۆزلىرىڭلار بارمۇ؟ ئاسىيە خانىم، ھامىت ئاكا. شىمدى مەن بىر نەرسىنى قېتىپ قويماقچى. ئىلھام توختى ئەپەندى، سىز مەكتەپتە ئوقۇغاندا كۆرەپتىكەنسىز، ھېلىقى تۈركىيەدە بىر گەپ بار. يەرە باقار، يۈرەك ياقار دەپ. شۇ زاماندىن تارتىپ ئەقىللىقكەن دەۋاتىسىز. قولىدا كىتاب بىلەن مۇشۇنداق نېمە قىلاتتى، ئويلاپ ماڭاتتى دەپ. ئويلاپ، ھە، يامان ئويچانتى. ئىلھام توختى ئەپەندى ناھايىتى زەكىي ئەپەندى، زېرەك بىر ئادەم، پاراسەتلىك بىر ئادەم. بۇ خىتاي بىلەن بولغان بۇ ئىلمىي مۇجادىلىسىدە ناھايىتى مۇنداق باسىماق، مەرتەبە-مەرتەبە ۋۇجۇدقا كەلدى، قىلدى بۇنى. ئەۋۋەل خىتاينىڭ رەھبەرلىرىگە خەت يازدى. يازغان خەتكە جاۋاب ئالالماي، ئۇنىڭدىن كېيىن ئۇ ساقچىنىڭ تەقىباتىغا ئۇچرىدى. ۋە ئەڭ ئاخىرسىدا بىر قانچە قېتىم بۇنى تۇتتى خىتاي. كۆزئالتىغا ئالدى. ئەمما ئەڭ ئاخىرىدا دېگەن گېپى شۇ. يەنى ياخشى يول بىلەن، يۇمشاق يول بىلەن ماڭدى. ئەڭ ئاخىرسىدا دېدىكى، خىتايغا خىتابەن، خىتاي ھۆكۈمىتىگە خىتابەن، خىتاي بۇ بەرگەن سۆزىدە تۇرمىسا، خىتاي ھۆكۈمىتى بۇ ئۆزىنىڭكى ئاساسىي قانۇندا ئاتالمىش ئاپتونوم قانۇندا بەرگەن ھەقلىرىنى بىزگە بەرمىسە، بىر دادىنىڭ ئۆز قىزىغا تاجاۋۇز ئەتكەندەك قىلغان بىر ئىشى دەپ، مۇشۇنداق ئەڭ تارىخقا بىر نوت چۈشىدىغان بىر سۆز بىلەن خىتاي ھۆكۈمىتى ئەڭ ئاخىرقى ئۆزىنىڭكى پىكرىنى ئوتتۇرىغا قويدى. رەھمەت. مەن شۇنى دېمەكچى. رەھمەت. ھە. بۇيرۇڭ. مەرھەمەت. مەن بىر قوشۇمچە قىلىپ قوياي. باي دەپ ئۆتتۈم، ئۇيغۇرلار ئارىسىدا ئىلھام توختى ئەپەندىمنى ئاپتونوم رايون تەلەپ قىلغان دېگەن قاراش بار. بۇ قاراشنى مەن 100% خاتا دەپ دەيمەن. چۈنكى ئىلھام توختى ئەپەندىمنىڭكى شۇ ئاپتونوم رايوننى دېگەن سۆزنى تىلغا ئېلىشىغا ئارقا سەۋەب، ئارقا كۆرۈنۈش بولغان سەۋەبلەرنى بايا تىلغا ئالدىم ۋاقتىدا. شۇ يولدىن باشقا يول قالمىغان. شۇڭا ئىلھام توختى ئەپەندىمنىڭكى مەقسىتى ئۇيغۇرلارغا ئاپتونومىيە ئەپ بېرىش ئەمەس. چۈنكى ئۇنداق ئىمكانىيەت يوق. پەقەت ئاپتونومىيەگە ئېرىشەلمىگەنلىكىمىزنى دەۋا قىلىش ئارقىلىق ئۇيغۇرلارنىڭكى خىتاي قارىلىغاندەك تېررورىزمغا ياكى رادىكالىزمغا، بۇنىڭغا ئالاقىدار خەلق ئەمەس، بەلكى ئۆزىنىڭ ھەقلىرى ئۈچۈن كۈرەشكە ئاتلانغان، قان تۆككەن خەلق ئىكەنلىكىنى دۇنياغا چۈشەندۈرۈش ئۈچۈن بولدى. شۇڭا ھازىرغا قەدەر مېنىڭكى مۇشۇ دەۋا سېپىدا، گەرچە دەۋا سېپىدا ئۇزۇن بولمىساممۇ، ياۋروپادا ياشاش ۋە مۇشۇ ئۇيغۇر مەسىلىسى ئۈستىدىكى ئىزدىنىشلىرىم بىلگەن بىر نۇقتا شۇ بولدىكى، دۇنيا كۆز يېشىغا ئىشەنمەيدىكەن. ئانىڭدىن كېيىن دۇنيا پەقەت ئىسپاتقا ئىشىنىدىكەن. بىز نۇرغۇن دەۋالارنى قىلدۇق، لېكىن بىزنىڭ قىلىدىغان ئىشىمىز مۇشۇ ئىلھام توختىغا ئوخشاش ھەقىقەتنى، ئىشنىڭ ماھىيىتىنى دۇنياغا بىلدۈرۈش. بۇ بىزنىڭكى ئەركىنلىكىمىزنى، ھۆرلۈكىمىزنى ئېلىش ۋە بىز ئېرىشمەكچى بولغان ھەر قانداق نەرسىنى ئېلىشىمىزنىڭكى بىردىنبىر توغرا يولى ئىكەن. بۇنى خەلقىمىزگە بىلدۈرمەكچى ئەمدى. رەھمەت. كۆپ رەھمەت. ناھايىتى مۇھىم خۇلاسىنى قىلدىڭىز. ھەقىقەتەن دۇنيا كۆز يېشىغا ئىشەنمەيدۇ. بىز ھېلىقى بەك ئېزىلىپ كەتكەن خەق بولغاچقا، بىراز ھېلىقى ناھايىتى ھېسسىياتچان كېلىمىزكەنچۇ. ئەمما دۇنيا بۇ بىز يىغلاپ ئولتۇرغان ئۇ يىغىمىزنى ئاڭلىمايدىكەن. تىرىشىشقا توغرا كېلىدىكەن. بىزنىڭ شەخسىي ھاياتىمىزدىن ئالساقمۇ، تىرىشقانلار غەلىبە قىلىدۇ بۇ دۇنيادىچۇ. شۇنىڭ ئۈچۈن بىز ئۆزىمىزنىڭ مەقسىتىمىز، ئۆزىمىزنىڭكى نىشانىمىز ئېنىق. بۇنى قايتا دەپ ئولتۇرۇشنىڭ ئورنى يوق. خۇدايىم بۇيرۇسا، ئۆزىمىزنىڭ ۋەتىنىمىزدە، ئۆزىمىزنىڭ زېمىنىمىزدا ئۇيغۇر بولۇپ ياشاش ئاخىرقى نىيىتىمىز شۇ. ئەمما بۇنىڭ ئۈچۈن تىرىشىشقا توغرا كېلىدۇ. ھەممىمىزنىڭ بىر ياقىدىن باش چىقىرىپ، بىر يەڭدىن قول چىقىرىپ دېگەندەك، بىرلىشىشىمىزگە توغرا كېلىدۇ ۋە پۈتۈن كۈچىمىزنى بىرلەشتۈرۈشىمىزگە توغرا كېلىدۇ. ئۆزئارا ئىختىلاپلارنى تاشلاپ، دۈشمىنىمىزنى، يەنى نىشانىمىزنىڭ ئېنىق بولۇشىنى تەلەپ قىلىدۇ. شۇ چاغدا بىز غەلىبە قىلالايمىز. بۈگۈن، قەدىرلىك كۆرۈرمەنلەر، بىز ئىلھام توختى ئەپەندىم ھەققىدە سۆھبەت ئېلىپ باردۇق. ئۇ ئۆزىنىڭكى ماقالىلىرى بىلەن، لېكسىيەلىرى بىلەن ئۇيغۇر بىز دېگەن تور بېتى ئارقىلىق ۋە ئۆزىنىڭكى پۈتۈن زېھنى، پۈتۈن كۈچى بىلەن، ھەتتا ئائىلىسى بىلەن بىللە ئۇيغۇر خەلقى ئۈچۈن قۇربان بەرگەن بىر زىيالىي، بىر سۆيۈملۈك ئوغلانى ئۇيغۇر خەلقىنىڭكى. ئۇنىڭكى ئائىلىسىنىڭ تارتقان جاپالىرىنى، ھازىر قايسى كۈندە ئىكەنلىكىنى ئۇقمايمىز. قىزى خەۋەر ئالالمايۋاتىدۇ. ئۆزى 70 ياشلىق ئانىسى بىلەن بىللە قولغا ئېلىنغان كۈنىكى ئەھۋاللارنى بەلكى ھەممىڭلار بىلىسىلەر. ئۇنىڭ ئايالى، باشقا بالىلىرى، باشقا ئۇيغۇر مىللىتى، پۈتۈن ئۇيغۇر مىللىتىگە ئوخشاشلا خىتاينىڭكى زۇلمى ئاستىدا. ئىلھام توختى ئەپەندى ئۆزى 7 يىلدىن بېرى خىتاينىڭ زىندانىدا. بىز ئۇيغۇر خەلقى، ئابىيامۇ دەپ ئۆتۈپ كەتتىم، ۋاپاداردۇر، ئەقىدىلىك بىر مىللەت. بىز ھېلىقى ئايرىلغانغا ئۆلمەيمەن، ئەقىدەمگە يىغلايمەن دەيمىزغۇ. شۇ ئەقىدىنى يوقىتىپ قويماسلىقىمىز كېرەك. بىر-بىرىمىزگە بولغان ئەقىدىمىزنى، ھۆرمىتىمىزنى، مۇھەببىتىمىزنى يوقىتىپ قويماسلىقىمىز كېرەك. بىز ئىلھام توختىغا، ئۇنىڭدىن كېيىن تۈرمىدىكى بىزنىڭ پۈتۈن سۆيۈملۈك زىيالىيلىرىمىزغا، سۆيۈملۈك خەلقىمىزگە نىجاتلىق تىلەيمىز. ئىلھام توختى ۋە ئۇنىڭغا ئوخشاش قەھرىمانلىرىمىزنىڭ ئەركىنلىكى ئۈچۈن تىرىشىمىز. بۈگۈن بۇ سۆھبەتكە قاتناشقان قىممەتلىك مېھمانلىرىمغا كۆپ رەھمەت ئېيتىمەن، ئېكران ئالدىدىكى سىزلەرگىمۇ كۆپ رەھمەت ئېيتىمەن. بۇ پروگراممىنىڭ ۋۇجۇدقا چىقىشىدا ئالاھىدە تۆھپىسى بولغان ئەنۋەرجان ئاكىغا ئايرىم رەھمەت ئېيتىمەن. بۈگۈنكى پروگراممىمىز ۋاقىت ئېتىبارى بىلەن مۇشۇ يەردە ئاخىرلاشتى. كېيىنكى پروگراممىدا كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. خەير خوش. خەير. سىلەرگە سالامەت بولۇڭلار. سىزگىمۇ رەھمەت. خوش. ئەسسالامۇئەلەيكۇم. سىزگىمۇ رەھمەت. سالامەت بولۇڭ. رەھمەت. ئاللا رازى بولسۇن. كۆپ رەھمەت. سالامەت بولۇڭ.